امن کمیٹی کا وفد یکجہتی کے لیے آ رہا ہے، جن کے سربراہ حسن ایاز کیتران، السلام علیکم۔ علی خان کیتران، واجہ اسد اللہ سنجرانی، ان کو ہم خوش آمدید کہتے ہیں۔ وش اتک گوشیں مردماں۔ ایسے دستور کو، صبح بے نور کو میں نہیں مانتا، میں نہیں جانتا۔ نی پیداکیں شمے دیما پولیس ءِ مزنیں رپی اے واجہ دھرنا ءِ پشتا موجود ایں۔ شمے گوں بلے حسن مراد۔ مہلوک ءِ ہم یک مزنیں مچی اے وقتا دھرنا گاہ ءَ اتکگ ءُ موجود ایں ءُ زالبول ہمے موجود، ہمے مات مئے گوات پشتا نشتگاں ءُ انو چہ سرا یک مزنیں مچی مہلوک ءِ اتکگ ءُ دھرنا گاہ ءِ سریں۔ ءُ آل پارٹی سنگت ہمے دایاں ءُ بارکھان امن کمیٹی ءِ چیزے ممبر چہ بارکھان ءَ چہ اے وقت دھرنا گاہ ءَ موجود ایں، اتکگ سر بیتگ ءُ مولانا ءِ بالکل حمایت کتگ ءُ پدا چہ یک برے گوشیں کہ پولیس ءِ یک مزنیں تعدادے اے وقت دھرنا ءِ پشتا ملا موسی موڑ ءِ نزدیکا موجود ایں، بلے اے وقت مہلوک ءِ ہم یک مزنیں تعدادے پیداک ایں۔ بیائے اے نظم ءَ گوشداریں۔ چند لاکھوں کی خوشیوں کو لے کر چلے، دیپ جس کا محلات ہی میں جلے، چند لوگوں کی خوشیوں کو لے کر چلے، وہ جو سائے میں ہر مصلحت کے پلے، ایسے دستور کو، صبح بے نور کو میں نہیں مانتا، میں نہیں جانتا۔ ایسے دستور کو، صبح بے نور کو میں نہیں مانتا، میں نہیں جانتا۔ میں بھی خائف نہیں تختۂ دار سے، میں بھی خائف نہیں تختۂ دار سے، میں بھی منصور ہوں کہہ دو اغیار سے۔ کیوں ڈراتے ہو زندہ کی دیوار سے، کیوں ڈراتے ہو، ڈراتے، ڈراتے ہو زندہ کی دیوار سے؟ ظلم کی بات کو، جہل کی رات کو میں نہیں مانتا، میں نہیں جانتا۔ ایسے دستور کو، صبح بے نور کو میں نہیں مانتا، میں نہیں جانتا۔ پھول شاخوں پہ کھلنے لگے تم کہو، جام رندوں کو ملنے لگے تم کہو۔ پھول شاخوں پہ کھلنے لگے تم کہو، جام رندوں کو ملنے لگے تم کہو۔ چاک سینوں کے سلنے لگے تم کہو، چاک سینوں کے، چاک سینوں کے سلنے لگے تم کہو۔ اس کھلے جھوٹ کو، ذہن کی لوٹ کو میں نہیں مانتا، میں نہیں جانتا۔ ایسے دستور کو، صبح بے نور کو میں نہیں مانتا، میں نہیں جانتا۔ تم نے لوٹا ہے صدیوں ہمارا سکون، اب نہ ہم پر چلے گا تمہارا فسون۔ تم نے لوٹا ہے صدیوں ہمارا سکون، اب نہ ہم پر چلے گا تمہارا فسون۔ چار اگر درد منداں کے سنتے ہو کیوں؟ بند نبی نا۔ چار اگر درد منداں کے بنتے ہو کیوں؟ میں نہیں، تم نہیں چار اگر کوئی مانے مگر، میں نہیں مانتا، میں نہیں جانتا۔ ایسے دستور کو، صبح بے نور کو، میں نہیں مانتا، میں نہیں جانتا۔ نعرہ تکبیر! نعرہ تکبیر! نہ جھکنے والا، نہ بکنے والا، لیڈر ہمارا، رہبر ہمارا، نعرہ تکبیر! شمئے جرأت ءَ سلام، شمئے ہمت ءَ، شمئے جرأت ءَ۔ آیانی واب وا برتا کہ اے دیما اوشتاتگ، ہا دیما اوشتاتگ، آیانی ہیالا کنے ترساں۔ بلے نی مئے اسپیکر ہم ترسگیں، منی ہیالا شمئے جرأت ءَ چہ، شمئے نعرہ۔ نی ما توار جناں یعقوب جوسکی ءَ کہ 25 روچیں کیچ ءِ سنگتاں گوں اتکا مئے دھرنا ءِ تہا نشتہ۔ آ 25 روچ ءَ ہما ہمت، ہما جرأت ءَ گوں نشتہ، انچو کہ شمئے جذبہ، شمئے ہمت ہما ڈولا بلند، ہما ڈولا بلندیں جرأت ءَ گوں نشتہ، مئے کرا ہمراہداری کتگے و انگا دیمترا ہمراہداری کن۔ یعقوب جوسکی وتی خیالاتانی اظہار کن۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ اے جرأت اور غیرت مندی حقیقت ءَ و بچا ما بلوچ قوم ایں، مئے اون اون ءِ توکا موجود ایں الحمدللہ۔ اور اے تھنا بلوچ نہ بلکہ بلوچستان ءِ ہرچ علاقہ چہ مرچی آؤکیں مردم جو ادا موجود ایں، مئے کجام بھی انو زبان و نسل ءِ گپ نہیں۔ ادا یک وتی بلوچیت، بلوچ اور بلوچستان وتی جرأت اور پریشان و ہما بباں کہ مرچی وتی ہونڈا چہ درتکگاں، ادا اے دیم و آ دیما موجود آں۔ ما چیا پریشان ببیں؟ ما بالکل کندیں، کندوکائی پہ ما آنی استقبال کتا، ادا ما لوٹائینتگاں، وتی جواب ہم داتگاں کہ ادا ہر چیزے بھی وہ بانداتگیں ریلی، شانی مستریں چیز بانداتگیں ریلی ایں۔ کہ انچو پریشان آں، دومی، پشت سائیڈا بھی گتگے، دیمے سائیڈا بھی گتگے۔ بلے انشاءاللہ تعالی مارا شمارا لوٹی کہ ما ثابت قدم بباں، استقامت ءِ گوما وتی صفاں بروبر بکن۔ انچو کہ آنی صف کرتکگاں، مرچی یکے نی بٹ والا، بلے ہمے مئے وتی برات و کس مرچی مئے دیم پہ دیم کتگنت۔ انچو کہ شروع ءَ ما مسئلہ ادا آرتاں ایر کتاں کہ یک ٹوکنے جو ادا گوادر ءِ زرا چی اسٹارٹ بو، ادا مئے بارڈر ءَ چی اسٹارٹ بو۔ اور ٹوکن ایشو کنگ ءِ مسئلہ بھی ہمیشہ کہ ما برات برات ممڑیں، برات برات دست و گریبان ببیں۔ بلے انشاءاللہ تعالی کہ مرچی ہمانی واسطہ وت یک مصیبتے چیا، ہمے واسطہ کہ وزیر گزیر ادا اتکگتاں اسٹیج سرا، جو کہ آنی ویڈیو ریکارڈ موجود آں کہ شما جائز حق و حقوقانی سرا وتی، اگر ما وتی جائز اور حق و حقوقانی سرا ہاں، گڑا مرچی 25 روچیں چیا واسطہ عمل درآمد نہ بوگا ایں۔ اے یک ہما ظلم، ظلم انتہائی جو مئے دیمائی ما گندگا ہنی۔ اور پیسرا و خیر یک ترسی بیمی بوتا مخلوقات توکا کہ یکیا دومیا گوں وتی مسئلہ شیئر نہ کتا۔ بلے اے پنڈال چیرا کہ ہر کس اتکا، آ معلوم ایں، سرپد ایں کہ گوادر والا بباں یا بارڈر والا بباں، اے زر والا بباں یا اود بارڈر والا بباں، ادا نو موجودہ ہر کس زان کہ مئے دیما مسئلہ جو کنوکیں یکی، یک مردی، سجینا، مئے سجیں مردمانا یک مظلومیت توکا، یک احساس کمتری توکا، یک انچی احساس کمتری توکا برتا کہ پیسرا مردماں وتی ہما جو جذباتاں، جو احساساتاں دیما شیئر کت نہ کتگاں، بلے الحمدللہ مرچی ہا مردم ہم اے اسٹیج ءِ سرا کاہاں، وتی سجہیں جذباتاں، وتی احساساتاں یکی دومی ءَ گوں بیان کناں۔ اور مرچیگیں شپ مئے گوں شمئے واسطہ الحمدللہ، ما گوشی شمارا ایڈوانس ءَ مبارک بہ بی، ایڈوانس ءَ شمارا مبارک بہ بی، انشاءاللہ شمئے کامیابی اور مستریں کامیابی ہمیش کہ مرچی آ واجہ ادا اتکگا موجود ءَ، اے دیم ءُ آ دیم ءَ۔ آیا اے 25 روچا اے کور بوتگا کہ ادا چی بوتا؟ ادا من گوشی نہ یک کپے بھی نہ پرشتا، یک پیالہ ای۔ انچو پرامن بوتا، انچو پرامن ایں۔ اور دیما تک ہم اگر اے 25 روچ پہ 25 روچ ڈبل بہ بی یا 125 روچ ڈبل بہ بی، بلے جب تک کہ ما وتی حق و حقوق نہ گریں، انشاءاللہ ما پاد نیائیں۔ انشاءاللہ تعالی ما پاد نیائیں اور ما مولانا ہا اشانی دستا ہم نہ دئیں۔ اور مولانا چہ ساری ما وت رویں، ہمے پولیس تھانانی توکا یا کجا بھی بہ بی۔ شما سجیں انشاءاللہ ہمراہ گون ئے۔ ما یقین ہوں، ما یقین ہوں بابا، دستاں جھل کنے، ما یقین ہاں، ما یقین ہاں اے چیزے واسطہ۔ ما انشاءاللہ کہ یقین ہاں بابا، ما یقین ہاں۔ ما جستا نہ، ما یقین ہاں کہ انشاءاللہ ما شما یقین، یک بازو، یک کوپگ، یک قدم ایں۔ اور ہمے ثبوت الحمدللہ ادے مخلوقاتا داتا، شریں وڑیا۔ مرچی منندے گوں عبادت ءَ گوں ما وتی وقتا گوازینے۔ گوں ہما موبائل ءِ توکا چکائی ءَ ما چکائی بکنے۔ کجام بھی وڑیا پریشانی بھئی، ما چیا پریشان ہما ہاں، بس ایں نہ، نوں ما و کمو بکنداں، مسکرائیناں، یکی دومیا گوں وتی شریں احساساتاں شیئر بکناں۔ اور پریشانی انشاءاللہ پہ مئے بلوچ ءِ واسطہ نوں نئے۔ ٹھیک ہے نا؟ اگر بچا اللہ پاکا انسان را پیدا کتا، مئے دیما سجیں مثال موجود ہیں۔ اور منی جو دلے گا، مزانی شمے بھی دلے گا کہ یار ما اگر بگوشاں، یار وقتی زمانہ ہی بوتا پیغمبرانی ٹیما، کہ آ ٹیما صحابہ بوتگاں، یک شہادتی آنی واسطہ بوتا، جو کہ مئے واسطہ نو آ چیز برے بوت تو کن نہ کن، بلے مرچی من شمارا گوشگا، مرچی ہما نوبت پدا ہتکا کہ مئے گو شمئے واسطہ اگر موتی کہ شہادت ءِ موتی کہ، چیا کہ ما وتی حق و حقوقانی سرا ہاں، ما ناجائزی ہچ نہ لوٹگا ہاں۔ مئے وجہ سوئی گیس جو مئے حقیں برگ بوتا، ما سوال نہ کتا۔ اے ریکارڈ کہ یا کجام بھی سائل وسائل مسئلہ بہ باں، مئے حقاں، بلے ما کدی بھی طلب نہ کتگاں، کدی بھی نہ گوشتا، اے دھرنا کہ ہمائی نشتہ بھی ما نہ لوٹگا ہاں۔ ما نہ لوٹگاں کہ بھئی مئے بلوچستان ءَ گا تو مارا بدئی، بلے مئے وتی جو اللہ پاک ءَ مارا داتگاں، اے زریں آ بارڈریں، گڑا شما چیئے واسطہ ایشی سرا قدغن جتا؟ چیئے واسطہ شما اے ظلم و زیادتی کتا؟ ہمے ظلم و زیادتی ہے کہ مرچی عوام ادا موجود ہیں۔ اور من پیغام دئیں، ما پیغام دئیں وتی کیچ، بلیدہ، زامران، مند و تمپ، آ سیڈا گشکور بہ بی یا کہ اے اورماڑہ، پسنی، کجام ایریا اگر باندا دگہ روچا شمارا دارگ بو، ادا واسطہ شمارا نیشت کہ ادا گوادرا سر بہ بے پہ ریلیا، ہمودا منندے، ہما جاگہا کہ شمارا دارگ بو، ہمودا منندے اور وتی احتجاجا ہمودا ریکارڈ کنے۔ انشاءاللہ کہ آ کامیابی ہم شمے، مئے و شمے بلوچانی، بلوچ قومے گے۔ اور وتارا متحد بکنے، یکجاہ کنے، صف ہاہانی بگڑتگاں، ما شما وتی صفاں دارن انشاءاللہ۔ اور ہچ وڑیں پریشر نہ زورن نے، کوئی بھی عمل نہ بکناں، کوئی بھی عمل۔ انچو اگر، انچو کہ مرچی مارا پیش داشت کہ بلکہ تتر بتر باں ادا اودا تچاں، کس نہ تتک، ہمدا نشتاں چو۔ اگر کوئی ہوائی فائرنگے ہم کناں کہ شما منندے، اے دیم پہ دیم جنوک نیاں، اے جنوکیں چیز نیاں۔ اور بلوچی نام اشانا پرے، ہمیں امید کہیں کہ انشاءاللہ تعالی اگر اشانا آرڈرے بے کہ بیا ادا لاٹھی چارج یا دگہ شیلنگ بکنے، ہمیں امید کہیں انشاءاللہ کہ وتی وردیا دور دیاں، وتی لٹا دور دیاں، بلے شمے کرا نیاں ہم۔ انشاءاللہ تعالی اے چیزا من شمارا بالکل 100% گوشگا ہوں۔ وتارا تپاک کنے، یکجا کنے، مرچیگیں شپ مئے گو شمے دیوان ہے گی ادا۔ کجا وڑے دیوان لوٹے؟ دوشگی شپا ما پروگرامے بنائیتگا کہ واجہ مولانا صاحب اجازت بگرے، گراؤنڈ گونڈوکی اڈ کناں، کمو کرکٹ میچ بھی بی شپا۔ باوجہ کپتان ہم چرتگ اتاں، یکی واجہ حسین واڈیلا صاحب، یکی وت عبدالواحد صاحب، یکی ما وت بھی کتگ کہ با وقتا کرکٹ کتا نا۔ بلے انشاءاللہ باز وشی و خوشی بوگا منا کہ مرچی الحمدللہ مرچی ہرچ نیمگا ما وتی چماں بچکرینا بھئی ماشاءاللہ مردمی مردمیں ہرچ نیمگا چے۔ اور مرچی ثابت کو بلوچا، مرچی بلوچا ثابت کو کہ اے وڑیں مصیبت ءِ وقتا ما یک جاگہ ایں، ما ہمیدا موجود ایں اور ما حقیقت ءَ مستریں چیز چی ایں، مستریں کامیابی مئے ہمیش ایں کہ مارا اے بلوچ قوم ہمیدا اے پنڈال ءِ چیرا یک جاگہ کنگی ات، ہمیدا موجود کنگی ات۔ ہاں گوں اللہ پاک ءَ مئے نصیب ءَ چے لکھتا، چے نہ لکھتا، آ اللہ پاک بہتر و شتر زانت، بلے الحمدللہ مئے کامیابی ہمیش ایں کہ ما شما مرچی ادا موجود ایں۔ اور پدا یک برے کہ وتی صفاں وتی متحد بکنے، یکجا بے، ہچ وڑیں ایکٹیویٹیز مکنے، یکی تچی اے سائیڈا، یکی تچی آ سائیڈا، اے چیزا مکنے، ہمیدا ثابت قدم بہ بے، انشاءاللہ تعالی کامیابی ایڈوانس ما گوشگا اوں کہ کامیابی شمئے گیں، انشاءاللہ تعالی۔ منتوار یعقوب جسکی۔ دو گپ ما جناں، یقیناً نی شما شریف ءِ انتظار ءَ کہ مروچی اسٹیج منا گونے، شریف ہر وہد اتکا شمئے دیما، شما پدا انتظار ءَ کہ شریف بیت۔ گوادر ءِ تاریخ گواہ ایں۔ ما شما درو گوادر ءِ مردم، ماہیگیر، مزدور، دکاندار، درو زانے ادا نشتگے و مئے ہما برات کہ ڈنا چی اتکگاں، آ ہم سہی آں کہ گوادر ءِ تاریخ گواہ ایں۔ ہر وہدے انتظامیہ ءِ نیمگا مہلوک ءِ سرا ارش کہ بیتا، گوادر ءِ درائیں مردم یکجاہ بیتا، آیانی دیم داشتگی۔ تاریخ گواہ ایں ایشی توکا۔ نہ آیاں وتی پارٹی چارتا، نہ آیاں وتی گروہ چارتا، نہ آیاں وتی دگہ معاملات چارتگاں۔ آیاں وتی تمامیں اختلاف، آیاں وتی تمامیں معاملات یک کرا ایر کتگاں، مہلوک ءِ واسطہ در اتکا، وتی متحد، وتی ہمت ءِ، وتی جرات ءِ مظاہرہ کتا۔ اگاں اے انتظامیہ، ما اے گوشگ لوٹاں، اے پیغام دئیگ لوٹاں کہ اگاں ادے حالاتاں خراب کنگ لوٹی کہ من زاناں نہ کنت، اگاں بکنت گڑا گوادر ءِ مہلوک ہما وتی قوت ءَ پدا پیش داری، یک جاگہ بی، نہ پارٹی چاری، نہ گروہ چاری، یک جاگہ تئی دیما داری انشاءاللہ۔ شریف کئیت نی شمئے دیما۔ چانپے ہو بی بی، چانپے ہو بی بی، چانپے۔ چانپے بی بی نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی عزت مند و غیرت مندیں بلوچ قوم، مرچی درستاں چہ وشی و خوشی منا اے محسوس بیتا کہ منی درستیں بیل و ہمبل مولانا ءِ گوما ہم کوپگاں و آئی کشا نشتگاں و منی غیرت مندیں بلوچ قوم کہ آ بھی در اتکگاں و مرچی ثابت قدمی پیش کتگے کہ ما وتی حقاں لوٹیں۔ سوچا ہے کپیل اب کچھ بھی ہو، ہر حال میں اپنا حق لیں گے۔ سوچا ہے کپیل اب کچھ بھی ہو، ہر حال میں اپنا حق لیں گے۔ عزت سے جیے تو جی لیں گے، ورنہ جام شہادت پی لیں گے۔ شمئے ہمبراہی ءَ، منی براتانی ہمبراہی ءَ، منی واجہانی ہمبراہی ءَ، منی مات گوار کہ با پردہ در اتکگاں، ما آیان ءَ بھی لکھ سلام پیش کناں۔ شمئے دیما ما وتی کستریں برات ءِ توار جناں۔ شمئے چانپانی ہمبراہی ءَ کے بی ارمان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درساں چہ پیش من وتی مات و گہاران ءَ آیانی جرات و عظمت ءَ سلام پیش کناں کہ آ بغیر گوشگ ءَ مرچی اے ساعت ءَ، اے وہد ءَ کہ انتظامیہ ءِ نیمگ ءَ ہر چاریں نیمگ ءَ مئے دھرنا ءَ را گھیرا کنگ بیتگ ءَ و یک ناوشیں حالے و ناوشیں روانکانی حساب و کتابے است ءَ دل ءَ۔ مئے مات و گوہار بغیر ہمے گوشگ ءَ سر بیتگاں، ما آیانی جراتاں ءَ لکھاں نہ بلکیں کروڑاں سلام پیش کناں۔ و مرچی پنڈال ءِ تہا 25 روچیں کہ مئے دھرنا وتی ہما بنکی حقوقانی واسطہ جاری ایں کہ آئین پاکستان ءِ تحت ءَ ہر باعزتیں شہری ءَ را برساں۔ و ما ہما بنکی حقوقاں چہ زبہر ایں کہ مئے بن پیرکاں آپ ءِ واسطہ تڑپتگاں و یک نعرہ بیتا، پانی دو، بجلی دو، ورنہ کرسی چھوڑ دو۔ آ آسراتی روچ مروچی مارا میسر نیاں۔ آئی ءَ چہ علاوہ مئے نیلیں زر کہ ما گوں شما تمامیں مہلوک ہمدا استیں لاپ گر انت و وریں، مرچی بجائے مارا ہما آسراتی ہم دیگا، مئے ہما معاشی قتل عام واسطہ سینہ زوری بیگیں۔ و ہما چائنا کہ دنیا سی پیک ناما ترقی یک وشیں باندات پورا دنیا واسطہ گیم چینجر گپ جنگ بی، دعویٰ کنگ بی، ہما چائنا ٹرالر مئے سرا استیں یلغار بیتگاں۔ بلے الحمدللہ مئے استیں مہلوک ءِ جدوجہد، مئے استیں علاقہ ءِ مہلوک ءِ استیں جرات مندی و آیانی ہمت ءَ کہ آ درو اے چیز سرا یکجاہ و تپاک بیتگاں۔ مرچی چائنا ٹرالر بہ باں یا کہ سندھ ٹرالر کہ معاشی قتل عام کنگ ءَ آیاں، آیانی وجود اے ساعت ءَ مئے دریا ءِ تہا نیستی حساب ءَ ایں۔ اے وڑیں جدوجہد کہ ما گوں شما اے حالاتانی تہا، اے ملک ءِ تہا وتی بنکی حقوقانی سرا گپ جت نہ کتا، من سلام پیش کناں ہدایت الرحمان بلوچ ءَ، کروڑوں سلام پیش کناں کہ مروچی مارا گوں شمارا اے پلیٹ فارم ءَ متحد کتگی۔ سرجمیں بلوچ راج و بلوچستان ءِ مہلوک مرچی استیں یکجاہ ایں۔ و وہد ءِ تقاضا بھی ہمشیں کہ ما گوں شما یکجاہ بہ بیں، تپاک بہ بیں، پارٹی و اے دومی سیمی معاملات ءَ چہ بالاتر ہوکر وت یکجاہ و تپاک بہ بیں۔ ما اوڑا گپا سرپد و زانتکارے ہم نیاں۔ بس قائد تحریک ءَ یک وہدے من گپ جتا کہ گپ بجاں، پہلا روچا یا دومی سیمی روچا من گپ جتا، مرچی من وتی دل ءِ واہگا گوں اتکاں گپ جنگا، صرف ہمے میسج دئیگا۔ مولانا ہدایت الرحمان بلوچ ءِ ہمراہداری کنیں پہ وتی حقوقانی ہاترا۔ مولانا ہدایت الرحمان ءِ ہمراہداری پہ وتی باندات ءِ خاطرا، شریں زندے ءِ ہاترا۔ مئے نوجوان نسل زندگیں لاشاں ترگایاں۔ ہما نوجوان نسل کہ مرچی مئے یونیورسٹی و کالجانی تہا بیتیناں یا شریں شریں ہستیں گوں ما گوں، وہدے کہ ما پاد کائیں تو انشاءاللہ تعالی بلوچ ءِ گپ جناں، ہمتاں مرداں مدد خدا۔ ما وتی گپاں ہمدا چہ ختم کناں۔ اٹھ باندھ کمر کیا ڈرتا ہے، اٹھ باندھ کمر کیا ڈرتا ہے، پھر دیکھ خدا کیا کرتا ہے۔ سلامت بات۔ عزت مندیں برات و واجہاں، کے بی ارمان مئے ہما کستریں برات ایں کہ آ 24 ساعت ادا 25 روچ ءَ مئے گوما ہمراہ ایں۔ اللہ پاک مارا شمارا ہمیشہ اتحاد و اتفاق بکن۔ اے اتحاد و اتفاق کہ مولانا ءَ مرچی بلوچ راج ءِ توکا کتا، دعا بکنے کہ قیامت تک ما انچو بباتیں۔ شمئے دیما ما وتی دگہ یک براتے چہ کوئٹہ ءَ چہ اتکا، آئی ءَ توار جناں، شمئے چانپانی ہمراہی ءَ ندیم بلوچ۔ ندیم بلوچ قدم بڑھاؤ۔ ندیم بلوچ قدم بڑھاؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے، وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے۔ جس حال میں جینا مشکل ہو، اس حال میں جینا لازم ہے۔ میرے انتہائی غیرت مند گوادر اور مکران کے بلوچوں اور مولانا پر جاں نثار ہونے والے نوجوانوں، آج مولانا کے دھرنے کو 25 دن مکمل ہو چکے ہیں اور 25 دن کے بعد گوادر کی انتظامیہ نے رات کو خواب میں دیکھا کہ ہو سکتا ہے کل ہمارا ڈنڈا کارآمد ثابت ہو جائے، تو لہذا ڈی پی او صاحب یہاں کچھ دیر پہلے تشریف لائے، انہوں نے مولانا کو کہا کہ آپ باعزت طور پر ہمیں گرفتاری دے دیں۔ میں مولانا کے ساتھ بیٹھا تھا، میں سوچ رہا تھا کہ یا میں خواب دیکھ رہا ہوں یا یہ ڈی پی او صاحب خواب دیکھ رہے ہیں۔ اور آپ سب نے گوادر انتظامیہ کو اور یہاں جو پیچھے میری عزت مآب واجب الاحترام مائیں، بہنیں اور بیٹیاں موجود ہیں، انہوں نے یہ جواب دیا ہے گوادر انتظامیہ کو اور کوئٹہ میں بیٹھے ہوئے ساہیوال کے بچوں کے قاتلوں، آئی جی صاحب کو یہ جواب دیا ہے کہ ہم اجالوں کے پیغامبر ہیں، روشنی کی انشاءاللہ حمایت کریں گے اور اپنے سورج کو بجھنے نہ دیں گے۔ چاند روشن رہے گا انشاءاللہ ہمیشہ۔ اور یہ جو کرتے ہیں بات نفرتوں کی، اور یہ جو بات کرتے ہیں نفرتوں کی، ان نفرتوں کو انشاءاللہ یہاں سے ہمیشہ ہمیشہ کے لیے ایک، دو اور تین طلاق دے کر رخصت کر دیں گے انشاءاللہ۔ نعرہ تکبیر! نعرہ تکبیر! قائد تیرا ایک اشارہ! قائد تیرا ایک اشارہ! میرے عزیز بھائیوں، میرے بزرگوں، نوجوانوں، جس طرح یہاں کے بی بھائی نے فرمایا کہ خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی، خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی، نہ ہو جس کو خیال اپنی حالت آپ بدلنے کا۔ اور یہ اللہ کا فیصلہ ہے، اللہ کا فیصلہ ہے کہ جو قرآن حکیم کے ذریعے ہمیں پتہ چلا ہے کہ محض کوچوں میں، محض دکانوں میں، محض چوراہوں کے اوپر تبصروں سے اور تذکروں سے کچھ نہیں ہوتا۔ جب تک اپنے بنیادی حقوق کے لیے میدان عمل کے اندر نہیں نکلیں گے، اس وقت تک یہ ظالم، یہ جابر، یہ بے حس، یہ بے غیرت اور بے ضمیر حکمران ہمارے حقوق کا استحصال کرتے رہیں گے۔ اور میں مبارکباد پیش کرتا ہوں آپ سب کو کہ آپ نے تذکروں کی بجائے، تبصروں کی بجائے میدان عمل کا رخ کیا ہے، سڑکوں کا رخ کیا ہے، اور آپ کی قیادت ایک ایسے درویش صفت، میں نوجوان ہی کہوں گا اس کو، کہ مولانا ہدایت الرحمان نے نہ صرف بلوچستان کو جگایا ہے، بلکہ خیبر پختونخوا کے مظلوموں کو پیغام دیا ہے، کراچی کے مظلوموں کو پیغام دیا ہے، پنجاب کے مظلوموں کو پیغام دیا ہے کہ اٹھو اور اپنے حقوق کے لیے ان ظالموں کے گریبانوں میں ہاتھ ڈالو۔ میں آپ سب سے یہ وعدہ لینے آیا ہوں، یہ وعدہ لینے آیا ہوں کہ جب تک، جب تک یہاں ماہی گیر کے بیٹے کی دہلیز پر اس کے حقوق نہیں ملتے، جب تک کسان کے دہلیز پر اس کو اپنے بنیادی حقوق نہیں ملتے، جب تک مزدور کو اس کی چوکھٹ پہ اس کے حقوق نہیں ملتے، اس وقت تک انشاءاللہ نکلیں گے، بولیں گے، مریں گے اور انشاءاللہ کٹیں گے۔ میرے بھائیو، ہم یہ بھی بتانا چاہتے ہیں حکمرانوں کو کہ یہ 5 سال پہلے والا بلوچستان نہیں ہے کہ جہاں تم کینٹ میں بیٹھ کر کچھ بیرونی ایجنٹ، نوابوں اور سرداروں کے نام نامنیٹ کر کے ان کو بلوچستان اسمبلی بھیجتے تھے۔ یہ وہ وقت نہیں ہے کہ جب اپنے چند ایجنٹوں کو پورے بلوچستان کے 1.5 کروڑ بلوچوں اور پشتونوں کے اوپر آپ مسلط کرتے تھے۔ یہ امید کا وقت آیا ہے۔ مولانا میدان میں ہے، سن لو، مولانا کے جانثار میدان میں آ چکے ہیں۔ اب انشاءاللہ العزیز یا یہاں پہ میرٹ کی حکمرانی ہوگی، یا بلوچستان کے عوام کے حقیقی نمائندے اسمبلی کے اندر پہنچیں گے، یا پھر آپ اس بلوچستان سے اپنا بوریا بسترا پیک کر کے انشاءاللہ ہمیشہ ہمیشہ کے لیے اسلام آباد کا رخ کریں گے۔ ہم یہ بھی بتانا چاہتے ہیں کہ جتنا اسپرنگ کو دبایا جاتا ہے، وہ اتنے ہی طاقت سے اوپر کی جانب اٹھتا ہے۔ اگر دباؤ گے، اگر ڈراؤ گے اور اگر دھمکاؤ گے تو انشاءاللہ العزیز سر سے کفن باندھ کر، جان ہتھیلی پر رکھ کر انشاءاللہ بلوچستان کے نوجوان نکلیں گے۔ آپ سب تیار ہیں؟ لڑنے کو تیار ہیں؟ مرنے کو تیار ہیں؟ اپنے حقوق کے لیے تیار ہیں؟ انشاءاللہ کامیابی تمہارے قدموں کو انشاءاللہ العزیز چومے گی۔ اور میرے عزیز بھائیوں، میرے عزیز بھائیوں، بزرگوں اور نوجوانوں، آج ظلمت کی یہ انشاءاللہ آخری رات انشاءاللہ العزیز ثابت ہوگی۔ اور ہم یہ بھی بتانا چاہتے ہیں ان کو کہ جتنا چاہو اندھیروں کو طوالت دے ڈالو، جتنا چاہو اندھیروں کو طوالت دے ڈالو، ہم میں دم ہے کہ انشاءاللہ ظلمت سے سحر کر دیں گے۔ اور ہمیں یقین ہے، ہمیں یقین ہے کہ ہمارے بعد انشاءاللہ اندھیرا نہیں، اجالا ہوگا۔ اور ہم یہ بھی بتانا چاہتے ہیں ان کو کہ آپ نے 70 سالوں سے بلوچستان کے عوام کے ساتھ مذاق کیا ہے، یہ مذاق اب نہیں چلے گا انشاءاللہ۔ یہاں کے نوابوں اور سرداروں کو، یہاں کے وڈیروں کو، یہاں کے جعلی میر و معتبرین کو آپ نے بلوچستان کے عوام کے استحصال کے لیے اپنا ایجنٹ مقرر کیا ہے۔ کل کا انشاءاللہ العزیز، کل کا عالیشان جلسہ عام، کل کی ریلی، میں ان پارٹیوں کا نام نہیں لوں گا، لیکن یہ ضرور بتانا چاہتا ہوں کہ کل کا انشاءاللہ عوامی طاقت بلوچستان کی تین بڑی پارٹیوں کا انشاءاللہ غائبانہ نماز جنازہ انشاءاللہ پڑھ لیں گے۔ اور ناکو کو میں یہ بتانا چاہتا ہوں کہ یہ بتا دو اندھیروں کے آقاؤں کو، یہ بتا دو اندھیروں کے آقاؤں کو، ان ہواؤں کا رخ انشاءاللہ اب بدلنے کو ہے۔ آج ظلمت کی یہ آخری شام ہے اور آخری شام بھی جلد کٹ جائے گی۔ تم کو شاید گماں ہو کہ تم روک لو وہ سحر جو یقیناً ابھرنے کو ہے۔ تم کو شاید گماں ہو کہ تم روک لو وہ سحر جو یقیناً ابھرنے کو ہے۔ تم ہو موجِ حوادث اگر ظالمو، تند آندھی کی مانند اگر آؤ گے، تو ہم بھی گوادر میں پھیلی ہوئی ریتِ صحرا نہیں جو کہ اڑ جائیں گے۔ ہم ہیں عزم و یقین، ہم ہیں دیوارِ چین، تند آندھی کے آگے اگر آؤ گے تو انشاءاللہ مولانا کے سامنے بپھر جاؤ گے، بپھر جاؤ گے اور بپھر جاؤ گے انشاءاللہ۔ جب تک بلوچ تنگ رہے گا، جب تک بلوچستان تنگ رہے گا، جب تک گوادر تنگ رہے گا۔ میرے عزیز بھائیوں، میرے غیرت مند نوجوانوں، یہی وہ دن ہے، یہی وہ شامیں ہیں کہ جن کا ایک ایک لمحہ تاریخ کے اندر درج ہو رہا ہے۔ اور ان لوگوں کو بھی سوچنا چاہیے کہ جو بلوچستان کی نام نہاد، بلوچستان کے نام نہاد حکمرانی کا دعویٰ کرتے ہیں، بلوچستان میں قوم کے نام پر حق خود ارادیت اور سائل اور وسائل کی بات کرتے ہیں، ان لوگوں کو بھی سوچنا چاہیے کہ جو ماں اور بہنوں کی عزت اور ننگ و ناموس کی بات کرتے ہیں، ان کا یہ کردار بھی ایک ایک لمحہ جو آج آپ 25 دن سے یہاں پہ موجود ہیں، آپ کا کردار بھی تاریخ میں رقم کیا جا رہا ہے اور ان نام نہادوں کا بھی کردار انشاءاللہ تاریخ کا حصہ بنے گا۔ بلوچستان اسمبلی میں ایک طوطا بہت زیادہ بولتا ہے۔ بلوچستان، جانتے ہیں آپ ان کو، میں نام نہیں لوں گا۔ کہیں پہ کوئی گٹر کا ڈھکنا نہ ہو تو اسمبلی کے اندر قرارداد لے آتے ہیں، کہیں پہ کوئی نالی ٹوٹا ہوا ہو، سارا دن سیکرٹریٹ کے اندر بیٹھ کر فیکٹس اور فگر جمع کر کے اگلے دن اپنے آپ کو پتہ نہیں افلاطون بنانے کی کوشش کرتا ہے یا سقراط بننے کی جدوجہد کرتا ہے، یہ پھر ان کو خود پتہ ہوگا۔ 25 دن سے گوادر کے عوام روڈ کے اوپر ہے، ایک لفظ اس نے آج تک اسمبلی کے اندر نہیں بولا۔ کیوں؟ کیوں نہیں کہا؟ اس لیے کہ کلمتی صاحب ناراض ہو جائیں گے ان سے۔ اس کا مطلب ہے کہ آپ نے 3 سال سے بلوچستان اسمبلی میں حقوق کی نمائندگی نہیں کی، آپ نے منافقت کی ہے۔ آپ اگر منافق نہیں ہوتے، آج بلوچستان اسمبلی میں گوادر کے حقوق کے لیے آپ گونج رہے ہوتے۔ آپ سے بڑا منافق ہم نے آج تک نہیں دیکھا۔ آپ کے دل کے اندر کوئی بلوچوں کے لیے کوئی مزاحمت، کوئی اس طرح کا خیال بھی موجود نہیں ہے۔ اگر ہوتا تو مجھے اور گوادر کے لوگوں کو نظر آتا۔ میرے بھائیوں، میرے عزیز دوستوں، یہاں بلوچستان کے 12 سینیٹرز اور ایک چیئرمین سینیٹ پاکستان کے ایوان بالا کے اندر موجود ہے، لیکن گوادر کے 25 دنوں سے جاری دھرنے پر تحریک التوا خیبر پختونخوا کا سینیٹر مشتاق جمع کراتا ہے۔ شرم سے مرنا چاہیے 12 سینیٹر اور ایک چیئرمین سینیٹ کو۔ آپ کن لوگوں کی بات کرتے ہیں؟ ہم کن سے گلہ کرتے ہیں؟ یہ حکمران، یہ بلوچستان کے نمائندے، یہ نواب اور سردار۔ میں نے کل بھی اپنی گفتگو میں تذکرہ کیا کہ کئی سالوں سے بلوچستان کے حق خود ارادیت کی بات کرنے والوں نے آرمی چیف کے ایکسٹینشن کو ووٹ بھی دیا اور ڈاکٹر جہانزیب نے مٹھائیاں بھی کھلائیں لوگوں کو۔ یہ آپ کے درمیان جب موجود ہوتے ہیں، ان کو حق خود ارادیت یاد آتا ہے۔ یہ جب یہاں سے کینٹ چلے جاتے ہیں، اسلام آباد چلے جاتے ہیں، پھر وہاں لوگوں کو کہتے ہیں کہ جی ہم تو بہت بڑے محب وطن ہیں۔ بھائی، ان کو محب الوطنی کا کورونا کی طرح ویکسین لگایا جائے اور ان کو انجیکشن لگا کر چھوڑا جائے۔ یہ جب اپنے بیرون ملک آقاؤں کے ساتھ ہوتے ہیں تو کہتے ہیں کہ ہم بلوچستان میں سب سے بڑی مزاحمت کی تصویر بنے ہیں، ہم بلوچستان کے حقوق کی بات کرتے ہیں۔ جب اسلام آباد میں ہوتے ہیں تو حب الوطنی کی قسمیں کھاتے ہیں، جب عوام کے درمیان ہوتے ہیں تو پھر ان کو لاپتہ افراد بھی یاد آ جاتے ہیں، ان کو دیگر مسائل بھی یاد آ جاتے ہیں۔ ان لوگوں کو پیغام دیتا ہوں کہ اب ایسا نہیں چلے گا۔ اب مکران کے لوگ آپ کو اچھی طرح جانتے ہیں، اچھی طرح یہ سمجھتے ہیں، اور انشاءاللہ یہ ریفرنڈم کل انشاءاللہ مولانا کی قیادت میں پورا مکران نکلے گا اور پورے پاکستان کو انشاءاللہ یہ پیغام دے گا کہ گوادر کے بلوچ تیار ہے، گوادر کے بلوچ بیدار ہے اور گوادر کے بلوچ انشاءاللہ تیار ہے، آپ کی ہر ظلم کا مقابلہ کرنے کے لیے انشاءاللہ تیار ہے۔ تیار ہے کہ نہیں ہے؟ باتیں تو بہت ساری ہے، دل بھی کرتا ہے کہ دل کی بات کروں۔ وہ جو شاعر نے کہا کہ دل سے جو بات نکلتی ہے اثر رکھتی ہے، پر نہیں طاقت پرواز مگر رکھتی ہے۔ لہذا کچھ اور جو مہمان اور قافلے یہاں پہ تشریف لائے، میں اپنی طرف سے ان کو خوش آمدید کہتا ہوں اور مبارکباد پیش کرتا ہوں کہ آپ لوگوں نے بھی اپنی تاریخ میں الحمدللہ وہ نام درج کروایا کہ جو مجاہدوں کی صورت میں، جو جیداروں کی صورت میں، جو مزاحمت اور ظلم کے خلاف بولنے والوں کی صورت میں جن کا نام درج ہوتا ہے، آپ سب کو مبارک ہو، آپ نے اپنا نام درج کروا لیا۔ انشاءاللہ آنے والی نسلیں، آنے والی نسلیں انشاءاللہ آپ کو یاد رکھے گی کہ ایک مولانا تھا جو سربندر کا ایک درویش آدمی تھا، اس نے حق کے لیے آواز بلند کیا تو ماہی گیر کا بیٹا بھی اس کے ساتھ نکلا، کسان اور مزدور کا بیٹا بھی اس کے ساتھ نکلا، گوادر کا بلوچ بھی نکلا اور پنجگور اور کیچ اور تربت سے بھی لوگ آئے، کراچی سے بھی لوگ آئے اور کل انشاءاللہ پورے بلوچستان سے جب لوگ آئیں گے، وہ سب انشاءاللہ العزیز سرخرو ٹھہریں گے اور ظالموں کی نیندیں اڑانے کے لیے انشاءاللہ صرف یہی بات کافی ہوگی انشاءاللہ۔ میرے عزیز بھائیوں، جس طرح میں نے کل آپ کے سامنے عرض کیا کہ یہاں پہ دو نظام موجود ہے، ایک وہ نظام کہ جو میرے اور آپ کے لیے ہے، ایک وہ نظام کہ جو حکمرانوں کے لیے ہے۔ ان دونوں نظاموں میں زمین اور آسمان کا فرق ہے۔ میرے لیے جو عدالتیں موجود ہے، وہاں وکیل نہیں، وکیل نہیں، وہاں جج بکتا ہے۔ اور ان کے لیے جو نظام موجود ہے، وہاں صرف ایک کال کافی ہوتی ہے، ایک فون چلا جاتا ہے، قاتل دندناتے پھرتے ہیں، چور اور ڈاکو ڈارک شیشے والی گاڑیوں میں گھومتے ہیں، لیکن غریب کے بیٹے کو ان عدالتوں کے اندر انصاف موجود نہیں ہے۔ پھر بھی کہتے ہیں آپ کیوں احتجاج کر رہے ہیں؟ یہاں پولیس جو ہماری حفاظت کے لیے مامور ہے، وہ پولیس حق کی بات کرنے والے مولانا کو آ کر کہتا ہے کہ آپ گرفتاری دے دو، اور اربوں روپے کی کرپشن کرنے والے ایم پی ایز اور ایم این ایز اور سینیٹرز کے گھر کے باہر چوکیداری بھی کرتے ہیں اور ان کے گھروں میں آنے جانے والوں کو بھی بولتے ہیں، کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو۔ اس لیے اس نظام کو اب بدلنا چاہیے، اس نظام کو اب بدلنا چاہیے، اب نکلنا چاہیے۔ اب تذکروں اور تبصروں سے کام نہیں چلے گا، اب مزاحمت کی تصویر بننی ہوگی، حق کا ساتھ دینا ہوگا، حق کی بات کرنی ہوگی، ظلم کے خلاف بولنا ہوگا، اور اگر بولنے سے حل نہیں ہوگا تو اس کو مار کر انشاءاللہ یہاں سے ہم بھگائیں گے۔ میرے بھائیوں، دوستو، انشاءاللہ العزیز یہ تحریک جو گوادر سے شروع ہوئی ہے، میں اپنی بات کو سمیٹتے ہوئے یہ کہنا چاہوں گا کہ انشاءاللہ یہ تحریک یہاں سے کوئٹہ، ساروان اور جھالاوان کے دو نمبر سرکاری سرداروں کو بھی بتانا چاہتا ہوں کہ آپ تیار رہیں، مولانا انشاءاللہ آ رہا ہے۔ وہاں کے حقوق کے لیے کوئٹہ والوں کو کہتا ہوں تیار رہے، خانوزئی والے، پشین والے، ژوب اور لورالائی والے، اور آخر میں اسلام آباد والوں کو کہتا ہوں تیار رہے، انشاءاللہ مولانا آئے گا۔ اور آپ اگر حق لینے پہ نہیں دیں گے تو مولانا حق چھین کر انشاءاللہ العزیز رہے گا۔ میں اپنی بات کو ان دعائیہ اشعار سے ختم کرتا ہوں کہ خدا کرے کہ میرے ارض پاک پر اترے وہ فصل گل جسے اندیشہ زوال نہ ہو۔ یہاں جو پھول کھلے وہ ہمیشہ کھلا رہے، یہاں خزاں کو اترنے کی بھی مجال نہ ہو۔ اور خدا کرے کہ میرے ہر ہم وطن کے لیے حیات جرم نہ ہو اور زندگی وبال نہ ہو۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔ پانوس بن کر جس کی حفاظت ہوا کرے، پانوس بن کر جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ عزت مند برات و واجہاں، ما وتی یک براتے برزادا اسٹیج ءِ سرا لوٹائیناں و ماجد جوہر آئی ءَ را بلوچی لانکی ءَ داں کوپگا۔ ما توار جنگ ءَ آں شمئے چانپانی ہمبراہی ءَ شکور صابر۔ منتواراں شریف جان و ماجد جوہر ءَ۔ ایشاں منا گوشتگ کہ ترا مروچی ما بلوچی لانکی ءَ پیش کنیں کہ تو انچو شپ روچ مئے کرا ہمراہ داری کتا و شپاں ہم ہمدا بیتگ ئے۔ تو من گوشتگ کہ اے منی فرض انت کہ وتی مہلوک ءِ لوٹانی واسطہ آیانی ہمراہ داری بکناں، آیانی کرا بباں۔ اے من کسی سرا احسانے نہ کتا، پرچے اے دریا، اے بارڈر ءَ چہ جڑوکیں مئے وتی مردماں، آیانی روزگار شتا، تو اشانی روزگار ءِ پچ گرگ ءِ واسطہ منی فرض ایں کہ من اشانی کرا بباں۔ و من گندگ ءَ آں کہ اے سپاہانی توکا شمئے گوادر ءِ ہر طبقہ ءِ فکر ءِ مردم نشتگاں، نیشنل پارٹی ءِ مردماں گون ایں گوں۔ ادا آل پارٹیز کنوینر سنگت ہم اتکا مرچی نشتگاں۔ اے وقت ءَ ثابت کتا کہ ہر وہدے گوادر ءَ یا مئے مہلوک ءَ سختیں وہدے گتا، مئے مہلوک یک جاگہ بیتا، آیانی دیمے داشتا و ما یک جاگہ انشاءاللہ۔ نی شکور بھائی ہستیں، مئے ہما اسٹیج سیکرٹری کہ مرچی 25 روچیں کہ آ صحب ءِ 11 ءَ بگر تاکہ شپ ءِ 10 ءَ شہ اسٹیج چلائینتا اور بہادری اور جرات ءِ مظاہرہ کتا۔ ما وتی مستریں برات اور شکور صابر بھائی ءَ درخواست کناں کہ شریف بلوچ ءَ ہستیں چادر ءَ پیش بکن۔ گوں شمئے چاپاں بھرپور۔ شریف شہ چہ گیشتر ءَ ہم قابل ایں کہ اے چادر و بلوچی چادر یک مزنیں اعزازے، شہ گیشتریں اعزاز ءِ قابل ایں کہ 25 روچ ءَ اے دھرنا کہ جاری بیتا، اے اسٹیج اشی ءِ بڈا بیتا۔ مئے تمامیں سنگتاں دیستا، اے اسٹیج پہ وشی سرا بخوبی وتی ذمہ داری نبھائینتا۔ انشاءاللہ کہ باندا ریلی ہم ہمے ڈولا ما شما درو یک جاگہ بئیں و شریف ہمے ڈولا اسٹیج ءَ سنبھالی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اے عزت کہ منا براتاں بخشت، اللہ پاک اشاں عزت بداں۔ اے چادر منی واسطہ مزنیں یک اعزازے۔ و چادر کہ بلوچی چادر کہ اشاں منا دا، ما ہمے سمجھاں کہ اشاں منا عزت دا۔ عزیز برات و واجہاں، شما دم برتگے؟ 5000 پولیس اتکا، فوج کہتے، گولہ بارود بھی کے، شما نندتا، ثابت قدمی پیش دارے، تا وہدی داں کہ مارا حقوق نرسا شما نندے گو۔ اللہ پاک شمارا سلامت بکن۔ ابراہیم ٹاکور ہر جاگہ ءَ ادا اسٹیج سرا بیت کرا سنگت لوٹگ ءَ انت۔ و شما کئی انتظار ءَ باریں؟ چچو مردم انتظار ءَ، دستاں چست بکن۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ انشاءاللہ کئیت مولانا۔ مولانا مئے شمئے درستانی دل ءِ دھڑکن ایں و مولانا ءِ حفاظت کنگ مئے شمئے درستانی فرض ایں۔ او اناں؟ مئے مات ء آئی ء خالی حال اش کتا۔ ہمے اے پولیسانی آ بھی داتکا، تانکہ مولانا اشی ما چاراں و ما ہمشیں تسلی داتا و روغیں۔ اشی واسطہ بھی چانپ مات واسطہ۔ مئے دیوان ء یک عظیم ہستی ہے، یک انچیں ہستی ہے کہ اللہ پاک آئی ء دائم مئے سر سلامت بکن۔ ما توار جنانے کمو کتاب کن شمئے دیما۔ شما وتی چانپاں گوں و باید آئی ء واسطہ بوشت ء احتراماں آئی ء اعزاز بدیتاں۔ واجہ مولانا عبدالغنی صاحب۔ مئے سنگت برواں واجہ بیاراں دیما۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. منی محترمیں برات و واجہ و بزرگ، نوجوان اور معززیں بافردیں مات و گہاراں، شمئے جرأت ء، شمئے ہمت ء، شمئے بہادری ء، شمئے یکجہتی ء ما سلام عقیدت پیش کناں۔ علامہ اقبال رحمہ اللہ فرمائنی، پرواز ہے دونوں کی اسی ایک فضا میں، کرگس کا جہاں اور ہے، شاہیں کا جہاں اور۔ کہ فضائے توکا کرگز ہم یک مرگے، شاہین ہم یک مرگے، بلے دوئینانی پرواز بروبر نہ ہاں۔ ما شما چنچو سالیں کہ وتی ملک ءِ توکا چندے قوم پرست جماعت کہ آہاں قوم پرستیت ءِ دعویٰ کتا، بلے آہانی پرواز کرگز ءِ پرواز ایں اور شاہین ءِ پرواز، شیخ ہدایت اللہ ءِ پرواز شاہین ءِ پرواز ایں۔ علامہ اقبال فرمائنی، الفاظ و معانی میں کوئی تفاوت نہیں، لیکن الفاظ و معانی میں کوئی تفاوت نہیں، لیکن ملا کی اذاں اور ہے، ملا کی اذاں اور ہے، ملا کی اذاں اور ہے، مجاہد کی اذاں اور ہے، مجاہد کی اذاں اور ہے۔ منی واجہ محترم، اے جلسہ، اے دھرنا کہ مرچی آئی ءَ 25 یا 26 یا ماہ پورا بوگی ایں۔ حکومت ہم شاہد ایں، ادارہ ہم گندگایاں، پبلک و عوام ہم گندگائیں کہ الحمدللہ یک کمبئی، یک شیشگے، یک سنگے ہم چدا چست کنگ نہ بوتا اور یک شیشگے ہم پروشگ نہ بوتا۔ پرچا کہ قیادت یک عالمی دستائیں، قیادت یک مجاہدی دستائیں، قیادت یک نڈری دستائیں۔ افسوز ایں کہ منی باز براتا وتی کمنٹ کتا کہ جلسہ ءِ توکا نعرہ بلوچ بہ لگی تو ما آئی ءَ جواب دیگ لوٹاں کہ اے درست اللہ ءِ بندیاں، اللہ رب العالمین ءِ وحدانیت ءِ سرا، آئی خالقی و مالکیت ءِ سرا اشاں اقرار کتا، کتا نہ کتا؟ اے جلسہ ءِ ابتدا گوں نعرہ تکبیر اللہ اکبر ءَ بوتا، اے جلسہ ءِ انتہا گوں نعرہ تکبیر اللہ اکبر ءَ بی۔ اور اے جلسہ یک پارٹی جلسہ نہ ایں، اگرچہ ما شما اے زانیں کہ مرد مجاہد مولانا ہدایت الرحمان ءِ تعلق گوں جماعت اسلامی ءَ ایں، جماعت اسلامی ءِ صوبائی سیکرٹری جنرل ایں، بلے اے پروگرام ءِ، اے عوام ءِ، اے غریبیں بزگیں شدی عوام ءِ قیادت ءَ بلوچستان کو حق دو تحریک ءِ سرا کنگا ایں، جماعت اسلامی پلیٹ فارم سرا کنگا نہ ایں۔ اور ما پیسرا ہم اتکگاں، مرچی ہم موجود آں اور گوں مولانا ءَ قدم بہ قدم ساتھ باں۔ ما اگرچہ مرکزی جمعیت اہل حدیث پاکستان صوبہ بلوچستان ءِ صوبہ جنرل سیکرٹری آں، بلے ما مرچی مرکزی جمعیت اہل حدیث ءِ حیثیت ءَ نیتکگاں، بلوچستان کو حق دو تحریک ءِ حیثیت ءَ ادا اتکگاں۔ اور ما پیسرا گوشتا اور ما انگا گوشاں کہ ما ریاست ءِ مخالف نہ ایں، ما وتی ملک ءِ مخالف نہ ایں، ما وتی آئین ءِ، وتی قانون ءِ، وتی دستور ءِ پابند ایں۔ اور اے مملکت خداداد پاکستان ءِ آئین ءِ توکا موجود ایں کہ پاکستان ءِ توکا اگر نظام چلی یا رب ءِ قرآن چلی یا محمدی فرمان چلی، اے پاکستان ءِ آئین ایں۔ اور اے پاکستان ءِ آئین ءِ توکا موجود ایں کہ ہر صوبہ وتی ملک ءِ توکا خود مختار ایں۔ آئی وسائل، آئی آمدنی ہما صوبہ ئیگ ایں۔ مرچی اے مطالبہ کہ مئے شمئے دیما ایں، حق دو بلوچستان کو، اور آ مطالبہ بارڈر میں، بارڈر پر ٹوکن سسٹم، میٹرک سسٹم وغیرہ ختم کیا جائے، آیا اے آئین پاکستان ءِ مخالف ایں؟ آیا اے آئین پاکستان ءِ مخالف ایں؟ آیا اے غداریت ایں کہ ایشی مطالبہ کنوک غدار ایں؟ اے منی سرزمین ایں، منی حق ایں کہ ما وتی حقا بلوٹاں۔ ما پاکستان ءِ مخالف نہ ایں، ما آئین ءِ مخالف نہ ایں، بلکہ مئے جد و جہد ایں پرامن طریقہ ءَ، آئین و قانون ءِ مطابق ءَ۔ منا منی آئین اشی اجازت ءَ داں، منا منی قانون اشی اجازت ءَ داں، منا منی ملک ءِ جمہوریت اشی اجازت ءَ داں، منا منی در اسلام اشی اجازت ءَ داں کہ من وتی حق ءَ چہ ظالم ءَ بگراں اور وتی حوالہ بکناں۔ پرچا کہ منی اسلام ءِ قائد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ منا ہمے درس داتا، انصر اخاک ظالما او مظلوما، کہ وتی مظلومیں برات ءِ یا ظالمیں برات ءِ مدد ءَ بکن۔ صحابہ کرام جست کو، یا رسول اللہ، مظلومیں مدد سمجھا کہ، بلے ظالمیں مدد ءَ چون بکنے؟ تو امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، ظالم ءَ چہ ظلم ءَ بروک، آئی ءَ ظلم کنگا میل۔ اے دھرنا مولانا ہدایت الرحمان ءِ قیادت ءَ ظالم ءَ چہ ظلم ءَ روکگ ءِ دھرنا اے، مظلوم ءَ آئی حق ءِ دیگ ءِ دھرنا اے۔ چہ پارٹی ءَ سیاست ءَ چہ بالاتر کپن بستہ دھرنا داتا۔ منی گوادر ءِ با محترمیں، با غیرتیں مات و گہاراں ہم تاریخ ثبت کتا کہ ما وتی آئینی، وتی قانونی، وتی اسلامی، وتی جمہوری قانون ءِ مطابق ءَ وتی حق ءَ چہ ظالم ءَ پچ گریں انشاءاللہ۔ منی محترم، ما چہ اللہ رب العالمین ءِ قرآن ءِ طرفا کہ منی عظیم پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ءَ فرمائے، الدین نصیحہ، دین یک خیرواہی، دین اسلام خیرواہی۔ لمن یا رسول اللہ؟ کئی واسطہ؟ فرمانی، للہ ولرسولہ ولأئمة المسلمین وعامتہم۔ اللہ ءِ نبی ءَ فرمائے کہ دین یک خیرواہی اللہ ءِ واسطہ کہ ما اللہ ءِ فرمانانی پاسداری ءَ بکنیں، ولرسولہ، اور جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نظام ءِ سرا عمل بکنیں اور آئی نظام ءَ بزوریں، ولأئمة المسلمین، اور ائمۃ المسلمین ءَ، وتی حکمراناں اسلام ءِ طرفا، قرآن و حدیث ءِ طرفا دعوت بدے کہ ظلم ءَ بند بکاں، وتی طاقت ءِ استعمال ءَ بند بکاں، وتی رعایت ءِ، وتی رعیت ءِ حق ءَ بدے کہ قیامت ءَ رب ءِ دربار ءَ اے مظلومانی ہاتھ بی اور تئی گریبان بی کہ من شدیاں، من تنگاں، منا امن و امان نے اور تو پرچہ خوشحال ئے، تو پرچہ پہ گاٹ روئے، ترا پرچہ پروٹوکول گونے اور من شدا مرگاں۔ اور ما سوشل میڈیا ءِ ذریعہ شاید میں ایدگہ ٹی وی والا میں بیاناں مدیاں، سوشل میڈیا ءِ ذریعہ پورے پاکستان ءِ عوام ءَ مخاطباں کہ بلوچ عوام پاکستان ءِ محب وطن عوام ءِ، شمئے براتاں، شمئے ہمکوپگ بوتگاں اور اے پورے عوام ءَ وتی خون پسینہ یک کتا، اے ملک ایٹمی طاقت بنائینتا۔ پمے واسطہ کہ ما انڈیا ءِ ہاتا بروکیں، ما وتی فلسطین ءِ بیت المقدس ءَ آزاد بکنیں، ما کشمیر ءَ آزاد بکنیں، اے واسطہ ایٹمی طاقت نہ بنائینتا کہ ما وتی بلوچانا بکشیں، آہانی لاشاں ما میگانیں توکا دور بدیں۔ اے واسطہ ایٹمی طاقت نہ بنائینتا منی واجہ محترم۔ مارا منظور نہ ایں، ما اے اعلان کتا اور انگت کنیں۔ اگر مئے بلوچے ملک مخالفے، ملک دشمنے، آئی ءَ گرفتار بکن، آئی ءَ بگر، آئی کیسا وتی عدالت ءَ بر، آئی ءَ جج دیما پیش بکن، آ مجرم بو، تختہ دار سرا بلٹکائینی، مارا اعتراض نہیں، آئی مات پتا اعتراض نہیں، لیکن اے وڑا تو مئے لاشانی توہینا کنگائے، ماورائے عدالت کشگائے، اے ملک آئین غدار کئے، اے ملک قانون غدار کئے، اے ملک قانون و آئین وتی پادان چیرا پامال کنوک کئے، ما نہ ایں، آئی ءَ شما دروزانے کئے۔ اور آئین اشی اجازتا نہ داں، انسانیت اشی اجازتا نہ داں، منی عدل و انصاف اسلام دین اشی اجازتا نہ داں۔ بکش، بے حرمتی ءَ لاشاں دور بدے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ گوں دشمن ءَ جہاد کتا، بلے آئی لاش بے حرمتی نہ کتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ جہاد کتا۔ حاتمی جنک گرفتاریں، گشان سرا نہ ایں۔ امام کائنات فرمائنی، وتی چادرا دور کن، دشمن صف توکے جنیں آدمے، جنگ توکا گون بوتگ گوں، وتی چادرا راہ داں کہ برے اے چادرا منی آ پرزند سرا ایر بکنے۔ یکی فرمائنی کہ واجہ اے دشمن جنکے، اے مخالف جنکے۔ محمد رسول اللہ فرمائنی، درستیں جنیں آدمانی احترام محمد نزیکا یکے۔ انچو کہ من فاطمہ ءَ ننگا سر برداشت کت نہ کناں، من وتی دشمن جنکا ہم ننگا سر برداشت کت نہ کناں۔ ما اے اسلام ءِ علمبردار ایں اور پاکستان بنتا ہمے اسلام ءِ نافذ کنگ ءِ واسطہ۔ اور آ کہ اسلام ءَ نافذ نہ کن، آ کہ ملک ءِ آئین ءَ نافذ نہ کن، آ کہ جمہوریت ءِ سرا شپ خون ماری، آ کہ وتی جھنڈا ءَ استعمال کن، ملک ءِ قانون ءِ آئین ءِ غدار ہما ایں، ما نہ ایں۔ اور ما، اے منی برات پولیس افسر اتکگاں، ما ہمے سمجھاں کہ انشاءاللہ اے مئے محافظاں، مئے حفاظتا اتکگاں۔ اے مئے بلوچاں مارا نہ جناں، بلے ما وتی حکومتا 5000 پولیس تو لوٹائینتا، اے بیچارگاں 25 روچ نشتگاں۔ تو یک کمیٹی بنائینتا، واجہ شاہ زین بگٹی تو سربراہ کتا، واجہ ناراض بلوچانا بروٹائیں، ناراض بلوچاں۔ اے 25 روچیں ناراض بلوچ نشتگاں، بیا مارا راضی کن، کجے تو؟ شما راضی ئے؟ شما راضی ئے؟ مارا جست کنگ بہ بی، کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو، کیا کرتے ہو؟ شما راضی ئے کہ مارا مئے دریایا ماہی گرگ مزدوریا میلگ مہ بی؟ شما راضی ئے کہ مئے بارڈرا مارا کار کنگا میلی؟ شما راضی ئے کہ مئے مات گوہاراں بے عزت بکن و بوان سرا، بسان سرا؟ شما راضی ئے کہ مئے لاشاں کوہانی توکا چو بے وارثا دور بداں؟ ما راضی نہ ایں، بیا مارا راضی بکن، ما نشتگیں، بیا مارا راضی بکن۔ ما نشتگیں ہمے واسطہ۔ مئے مطالبہ ہمشی، مارا مئے حقا بدے، مارا مکش، مارا مجاں، مارا مئے حقا بدے، مئے حقے، مئے ملکے، مئے قانونے، مئے آئینے، مئے ملکے۔ اور تو مارا چی سمجھتا؟ چی سمجھتا تو مارا؟ ثابت کتا بلوچ، تئی جرأتا، تئی ہمتا۔ مرچی ما اسرا بعد تربتا اشکتگا کہ واجہ سرا گھیراؤ بوگا ایں۔ منی چیزی مصروفیات وجہ ما شتگ تا اودا۔ تو ما فوراً وتی ساتھی زرتاں تو اتکاں کہ مارا وقتے کہ اے حالت بوگا ایں تو ما وتی اے عظیمیں مجاہد ساتھا یلہ نہ دیں انشاءاللہ۔ نعرہ تکبیر! نعرہ تکبیر! انشاءاللہ اے نعرہ تکبیر، اللہ اکبر، اللہ مدد منی تئی ہمراہ ایں۔ صحابہ کرام ہمے نعرہ تکبیر اللہ اکبر بدر میدان ءَ جت۔ صحابہ کرام ظلم خلافا، کفر خلافا، ناجائز خلافا ہمے نعرہ احد میدان ءَ جت، تبوک میدان ءَ جت، خندق میدان ءَ جت۔ تاریخ شاہد ایں، مسلمان کامیاب بوتاں، ظالما شکست ہوا، عبداللہ ابن ابی منافق اینڈ کمپنیا شکست ہوا، مرچی ہم شکست ہوا انشاءاللہ۔ ہمتا مہارائے، انشاءاللہ نوبت نیے کہ ترا بجاں۔ اگر چین غلطی بکاں، اگر چین غلطی بکاں، تو اے غلطی اڑا آئیا مہنگا پڑی، اے غلطی آئیا مہنگا پڑی۔ ما درس ونتا رب قرآن یا محمد فرمان ءِ۔ مئے قرآن مارا اے بشارت ءَ داں، لا تهنوا ولا تحزنوا وانتم الاعلون ان کنتم مؤمنین۔ اے مسلمان، ملرز، خوف توکا مبتلا مبو، وتی ایمان ءَ مضبوط بکن، ہرچ والا تئی ہمراہ ایں انشاءاللہ۔ اور من وتی ادارہ ءَ گوشاں، من وتی ادارہ ءَ گوشاں، وتی وزیر اعظم ءَ گوشاں، وتی سپاہ سالار ءَ گوشاں، وتی عدل انصاف ءِ جج ءَ گوشاں، 25 روچے نشتگیں، بیا مارا راضی کن، بیا مارا راضی کن۔ کائے مذاکرات کنے، پرامن نشتگاں، ہما وقت ءَ پاد کایاں کہ عمل درآمد بگنداں، واقعی عمل درآمد بوگائیں، پرامن ما وتی لوگاں رہیں۔ تو اے چیز لائق نہ بے منی واجہ محترم، تو چے راضی کت کنے مارا؟ تو حکومت آرڈر بدے، حکومت آرڈر بدے کہ جیل گوادر ءِ، تربت ءِ، سنٹر جیل ءِ، جیل کسان ءِ، اشان جاگہ نبی۔ ہدایت الرحمان ایوکا جیلا نہ رو، اے تمامیں پبلک انو ادا موجود نہ ایں، انشاءاللہ باندا ریلی شکلا کہ اے درست جیل توکا کایاں، گڑا ماہے دو ماہ انگا مارا مہلت بدے نندگ ءِ، اور ما ترا گوشیں وتی جیل دیوارا کمکے مستر کن، ترا جاگہ نبی۔ انشاءاللہ ہچ گرفتار نہ کن، انشاءاللہ ہچ گرفتار نہ کن۔ آ ترسینی، آ ترسینی کہ باندا تئی ریلی ناکامیاب بی۔ پرچا زاں کہ باندا اے ریلی اگر بیئے، پوریں پاکستان نہ، پوریں دنیا ءَ پیش داری کہ بلوچ وتی حقا لوٹگا ایں۔ بلوچ پرامن ایں، بلوچ پرامن ایں، بلوچ غیر مسلح ایں، بلوچ ملک مخالف نہ ایں، بلوچ آئین تحتا وتی حقا لوٹگا ایں۔ اور مئے کمانڈرا اعلان کتا اے دھرنا ءِ روکگ ءِ واسطہ کہ باندا بیائے، ای ٹیگ گاڑی ءَ شمئے گا ای ٹیگ لگی، درستیں گاڑی والا بیائیں، ہر کن یہ من گاڑی والا اپیل کناں کہ باندا اگر شمارا غیرتی ما اے ملا اور اے عوام کہ 25 روچے دا نشتگاں، اشانا دگہ دردی پہ شمئے واسطہ نشتگاں۔ کہ باندا یکے وتی ای ٹیگ گاڑیانی دمبا مروتیں۔ آ بنندا انتظار بکناں کہ یک غیرت مندیں بلوچے مرچی کہ گوادرا اودا دھرنا و ریلی اعلان ایں، ما ہمودا رے حاضر بے، تئی ٹوکن و تئی ای ٹیگ ما وتی پادانی قدمانی چیرا کتا۔ ما وتی بلیدہ و زامران عواما اپیل کناں، ما مند و تمپ و دشت عواما اپیل کناں۔ مرچی واجہ شیخ ہدایت الرحمن یک گپیا مئے باز زامرانی براتا گلہ و گواہی کتا۔ ما ہمے سمجھاں کہ آئی مقصد نہ سمجھتا شیخ ہدایت الرحمانی، آئی مطلب نہ سمجھتا شیخ ہدایت الرحمانی۔ آئی ہمے گوشتا کہ ما تئی واسطہ ادا درپہ دراں، من تئی واسطہ ادا گھیراؤ تو کایاں، من تئی براتاں، من پہ تئی واسطہ کہ ترا اودا ای ٹیگ واسطہ لین ہم لگائینتا۔ اور اے بلوچ، افسوز یار، ما چے بگوشاں؟ ما اپیل ہم کناں حکومتا کہ ہمے افسر کہ آ گوشاں بہن چوت، مادر چوت، اے افسرانا اے ملک توکا بایدیں لگام دیگ بی، وگرنہ بلوچ مادر چوت اور بہن چوت نبوتا انشاءاللہ، اور نبی ہم انشاءاللہ۔ اے زاہ دیگ بوتا مارا، اے زاہ دیگ بوتا مارا۔ آیا ما انگا ہمے ٹوکن دمبا کفتگیں؟ آیا ما انگا ہمے ای ٹیگ دمبا کفتگیں؟ آ ای ٹیگ کہ منا پہ زاہ برسی، انچو کہ پیسرا من گوا، مئے واجہ حاجی ابراہیم مسقط ہے، آ فرمائنی کہ ما وتی نان گوں یک مشتیا وارتا، بلے ما چو بے غیرت نہ بوتیں کہ مارا یکی بے غیرت بگوشی، مارا یکی بہن چوت بگوشی، مارا یکی مادر چوت بگوشی۔ مارا وتی نام گوں وتی نام مشتا گوں پیمازا کہ مشتی جتگ وارتا ما ای وریں، بلے ما ای وڑیں ای ٹیگ ای وڑیں ٹوکن کہ مارا پہ زاہ برسی، ما آئی ءَ لعنت کنیں اور بانداتی پورے عوام انشاءاللہ اے ریلی ءَ کامیاب بنائینی۔ پرامن بھی ہے۔ اور من شمارا انچو کہ واجہ شمارا ہدایت داتا، ما ہم شمارا گوشاں، باز طبقہ لوٹاں شمارا مشتعل بکناں، سرکار ہم لوٹی شمارا مشتعل بکن، جذباتی بکن، تاکہ آئی ءَ بہانہ برسی، بلے شما پرامن ببے۔ شما وتی قیادت حکمانی پابند ببے، سنگے چست مکنے، ہرچی کن بلے کن درستانا۔ اور ما وتی لیڈرانا، پنجاب ایگاں، پاکستان ایگاں، وتی قیادتا چی ہم اپیل کناں، علامہ ساجد میر صاحبا اپیل کناں، علامہ ڈاکٹر حافظ عبدالکریم صاحبا اپیل کناں، قائد جمعیت مولانا فضل الرحمان ہم اپیل کناں کہ اے جلسہ یک قومی جلسہ، یک پارٹی جلسہ نہ ایں، اے یک تنظیم جلسہ نہ ایں۔ بلوچستان ءِ حق دو تحریک ءِ یک پروگرامے، اش توکا تمام طبقہ مردم موجود ایں، چہ پارٹی سیاست ءَ چہ بالاتر موجود ایں۔ پورے بلوچستان ءِ عوام ءِ بقا ءِ مسئلہ ایں۔ اے آواز ءَ شما پاکستان ءِ ہر گلی گلی ءَ چست بکنے، ہر پارلیمنٹ توکا چست بکنے، ہر فورم توکا چست بکنے کہ گوادر ءِ بلوچستان ءِ عوام تنہا نہ ایں۔ اور پیش اے گپا کہ شما پدا بنندے، شے وجہ ما شمئے غائبانہ نماز جنازہ وانینے، انشاءاللہ غائبانہ نماز جنازہ وانینگ مہلت نیت ایں۔ بلے ای سمجھے نہ مبی کہ رندا شما بگشے کہ ما ای دھرنا سرا فوج کشی کنے یا دھرنا سرا لاٹھی چارج کنے، تو من گشاں گڑا ای ملک اور قوم تباہی سبب بنی۔ اے ملک اور قوم تباہی سبب بنی۔ بلوچ چنچو لاش کپتا، انگا بلوچ خوف توکا مبتلا نہ ایں۔ اور طاقت مسئلہ حل نہ ایں۔ طاقت استعمال ما پیسرا رد کتا، ما انگا رد کنیں۔ ما گوشیں تو مئے ملک اگر نمائندہ ئے، بیا گوں ما مذاکرات بکو، مئے جائزیں حقاں بمن۔ آ کہ اگر آئین و قانون غیر قانونی، ما اچا وتی مطالبہ ہم دستبردار بیں، بلے مارا آئین ءَ پیش بدار۔ ما ملک غدار نہ ایں، ما پاکستان مخالف نہ ایں۔ ما ظالم و جابر مخالفیں، انچو کہ مئے قائد ءَ علامہ احسان الہی ظہیر رحمت اللہ تعالی علیہ فرمائنی، ضیاء الحق دور حکومت توکا کہ ضیاء الحق تو مرچی اسلام ناما گرگائے اور اسلام ناما بدنام کنگائے۔ ما ایوب خانی ہم باگی بوتگیں، ما بھٹوئی ہم باگی بوتگیں، ما سکندری ہم باگی بوتگیں، ما مشرفی ہم باگی بوتگیں، ما زرداری ہم باگی بوتگیں، ما ہر ظالم و جابر و جرنیل باگی ایں۔ اگر مئے وفا ہستیں، گوں پاکستان آئین ہستیں، گوں پاکستان قانون ہستیں، گوں رب قرآن ہستیں، گوں محمد رسول اللہ فرمان ہستیں۔ غداری ما نہ منیں، وتی قوم سرا لٹ ما نہ منیں، وتی بلوچستان حقوق استحصال ما نہ منیں۔ حق اتکا، وقت اتکا کہ نوں بلوچستان حق ترا دیگی ایں، دیگی ایں، دیگی نہ ایں، دیگی ایں، دیگی نہ ایں۔ انشاءاللہ، انشاءاللہ، اللہ تعالی چہ مدد بلوٹے، نماز بکنے۔ اے میدان توکا الحمدللہ نماز ہم جماعت بوگائیں، ادا آذان ہم بوگائیں، ادا اقامت بوگائیں۔ ہمیں آذان اور اقامت اور نماز با جماعت برکت کہ مرچی منی تی پروگرام کامیاب روگائیں، کامیاب روگائیں۔ پروپیگنڈا کنا مہلوک، مخالفت کنا، بعض پارٹی ہم خوف توکا مبتلا ایں کہ یک ملائے، یک ملائے، منی واجہ محترم، اے ملائے جرأتا سلام ایں۔ تئی پروازی ہم بوتا، تئی پرواز پارلیمنٹ توکا تک محدود بوتا۔ اور اے مرد مجاہد پرواز، شاہین پرواز ایں، درستیں دنیائی گندگا انشاءاللہ۔ یک بانگی ملا وتی مسیتے داں، یک بانگی مجاہد ماں اے میدان سرے داں، اللہ اکبر، اللہ اکبر، اللہ تو چہ درستاں مسترے۔ وقتی اللہ چہ درستاں مسترے، تو ہچ طاقت مارا نہ ترسی بغیر اللہ۔ انشاءاللہ اللہ شمئے ساتھ ایں، انشاءاللہ رب العالمین شمئے ساتھ ایں۔ اللہ وحدانیت اقرارا بکنے، رب بندگی و عبادتا بکنے، گوں وتی خالقا کسا شریک مکنے، اللہ کرا فریاد و زاری بکنے، ڈائریکٹ وتی ربا توار بجنے، انچو کہ محمد رسول اللہ مظلوم بوتا، وتی دستی گوں وتی ربا تا تچ کتگاں کہ اللہ متی نصر اللہ، اے اللہ تئی مدد کدین کے؟ اللہ فرمانی محمد تئی دست کہ منی طرفا چستاں، الا ان نصر اللہ قریب، تو اللہ نصرت ہم قریب انشاءاللہ۔ پر شما ہم اللہ نصرت قریب انشاءاللہ۔ شما ہنچو انشاءاللہ اللہ شمارا کامیاب کاں کہ آخرا درستیں پارٹیانی قیادت مجبور بنت اے سلسلہ کایاں نندن گوں تو۔ مجبور با کایاں نندن گوں۔ انو انتظار آں یک بارے فوج چون کاں، بارے پولیس چون کاں۔ انشاءاللہ فوج ہم ہچ نہ کاں، پولیس ہم ہچ نہ کاں۔ دھرنا ہم بی، ریلی ہم کامیاب بی اور تئی حق ترا رسی، تئی دریا ہم تئی بی، تئی بارڈر ہم تئی بی۔ بلے افسوس ایں، حکومت گوشی ما مطالبات منظور کتگاں، مطالبات منظور بوتگاں؟ چون اے مطالبات تو منظور کتگاں، انگا ما ادا نشتگیں۔ مرچی تک ما اتکگاں اے تلار ہے۔ من اشی اپنے تعارف کروں، من وتی تعارف کو، پدا اشی کہاں سے آ رہے ہو؟ من کہا، جی، یہ سوال ہے؟ جی نہیں، یعنی تربت سے آ رہے ہو؟ من کہا، ظاہر ہے تربت سے آ رہا ہوں۔ یہ سوال ہی تو کرنے، انگا ہمیں سوال کرنے ہے، کہاں سے آ رہے ہو؟ 25 روچے میں گوشت شتا، کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو؟ انگا ہمیں سوال۔ افسوس، تو اشی انگا مل درآمد بوتا۔ تو مارا دھوکہ دیئے، اے طفل نہ آں، اے وانندہ آں۔ ادا دانشور کایاں، نوجوان تئی دیما خطاب آیاں۔ مارا جاہل مسمجھ، ما چہ تئی عالم تریں۔ قرآن ہم ماہریں، حدیث ہم ماہریں، ملک قانون و آئین ہم ماہریں۔ انشاءاللہ، انشاءاللہ، ہدایت الرحمن تو ایوک نہ ہے، رب مدد ہم تئی ہمراہ ہیں اور تئی قوم ہم گوں تو ہمراہ ہیں انشاءاللہ۔ ہمراہ، ہمراہ نہیں، ہمراہ، ہمراہ نہیں، مرگی ہمراہ ہے، زندی ہمراہ ہے، جیلی ہمراہ ہے، وتی حق گرگا تک انشاءاللہ یہ قوم 10 سال لگی، چنچو سال لگی بلگی، بلے نوں آرام نہ نندے، تاک وتی سرزمین ساحل وسائل مالک وت نہ بے انشاءاللہ۔ اقول قولی هذا، استغفر الله لي ولكم وسائر المسلمين. نعرہ تکبیر! نعرہ تکبیر! لڑنا ہوگا، مرنا ہوگا! لڑنا ہوگا، مرنا ہوگا! عزیز برات و واجہاں، شمئے دیما جب تک بلوچ کو اپنا حق نہیں ملے گا، دھرنا جاری ہے۔ سرفراز صاحب، آپ نے پوچھا ہے کہ دھرنا کب ختم ہوگا؟ تو میں بتانا چاہتا ہوں، یہ دھرنا حق مانگنے کے لیے لوگ یہاں جمع ہیں، دھرنا دیے ہوئے ہیں۔ ہمے دیوان ءَ انی استاد عبدالمجید گوادری، سمیر گوادری، ابراہیم وتی ہمراہیں گوں اتکا، ما آیا وش اتک کنیں شمئے چانپانی گوما۔ بے شک تو بکش ظلم بکاں، بے شک تو بکش ظلم بکاں، مدار سرا حق گوشاں، چپ نہ باں، چپ نہ باں۔ شمئے دیما ما توار جناں۔ کیا لوٹے؟ انشاءاللہ مولانا بھی توار جناں۔ شما مولانا وتاری ہے، ما مولانا بھی توار جناں۔ لیکن منی کرا دگہ یک مقررے ہستیں، آئی چہ رند انشاءاللہ مولانا بھی توار جناں۔ شما دیما پیداکیں آل پارٹی گوادر کنوینر مولا بخش مجاہد۔ شما چاپاں گوں۔ مولا بخش کے ایک شعرے منا یاد ہے، پدا من جنانے دانکہ مولا بخش کہتے، شی دل کے پپولے جل اٹھے سینے کے داغ سے، دل کے پپولے جل اٹھے سینے کے داغ سے، گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی عزت مندیں واجہاں، معززین، حاضرین مجلس، علماء کرام، چونکہ ما اسرا بھی کمو تقریر کتگ ات، لیکن ما تقریر شروع کناں کمکے 2 منٹ ءَ۔ من وتی ذہن ءِ توکا چو سوچ کنگا آیاں، کدی انچو کہ دھرنا شروع بیتا، من سوچ کنگا اتاں، من وتی ذہن ءَ گوشگا اتاں، من گوشاں یار تو، من وتارا وت گوشگا آیاں، من گوشاں تو منافقے نہ ئے۔ یقیناً، یقیناً منی ضمیر منا چو انچو گوشگا ایں، من وتی دلا گوشگا آیاں وتارا، دگرا نہ گوشگا آیاں۔ من وتی ذہن ءَ وت گوشگ ءَ، گوشاں یار تو منافقے نہ ئے۔ پدا من سوچگ ءَ، گوشاں بلکیں شاید یار۔ پدا من گوشاں گڑا ایشی حل چی اے؟ گڑا ایشی حل چی اے؟ حل و ہمے بی کہ مردم سچیں گپا، حقیقتیں گپا مردم کہ بجنتے، گڑا مردم چہ منافق و دوروک بنت۔ مطلب ایش کہ من انی دوروکی وتی دل ءِ توکا بداراں، من گوشاں اے یک مردمے سچائیں، حقیقتیں، آئی ءِ سرا کرپشن ءِ داگ نے، دزی ءِ داگ نے، پارلیمنٹ ءَ ہاں نہ بیتا، ہچ آئی ءَ نہ کتا، سچائی ءِ گونا بیان کنگ ءَ، حقیقت ءَ بیان کنگ ءَ، غریب ءِ مڈل کلاس ءَ گوں تعلق داری۔ اگاں آ مردم انچو استیں گپ جنگ ءَ، ایشی ءَ چہ باوجود ما استیں نرواں چی واسطہ آئی ہمراہی ءَ؟ من اے واسطہ نرواں آئی ہمراہی واسطہ، یکے و منی ذہن ءِ توکا اے کہتے کہ واجہ من مانا منسٹری بناں، منی ذہن ءِ توکا اتکہ منسٹر من نہ بناں، منی ذہن ءِ توکا پدا سینیٹر بناں، منی ذہن ءِ توکا سینیٹر من نہ بناں، منی ذہن ءِ توکا ایم پی اے بناں، من زان ایم پی اے من نہ بناں، منی ذہن ءِ توکا کسے قومی اسمبلی ءِ ممبر من زاناں من نہ بناں، من زاناں ضلعی ناظم من نہ بناں، من زاناں تحصیل ناظم من نہ بناں۔ من گڑا وتی ذہن ءَ گڑا سوچ کنگ ءَ اتاں، گڑا اے چیزاں کہ من ہچ کہ نہ بناں، اگر من اے چیزاں کہ نہ بناں، پرچے ادا اسٹیج ءِ سرا کائے، گڑا تو صحیح گپا جائے، ترا اے چیزاں بنگا واجہ گورنمنٹ، گورنمنٹ واجہ منی وتی جندے وزیر اعظم مننگے، شاباش ایں، استیں مہنگائی بھی مردا ختم کتا، مردم آسانی سرا استیں مخلوق ءَ نوکری بھی داتگے، مخلوق استیں سکون ہے، تو منی استیں بایدے، منی استیں حکومت واسطہ بایدے چام بلگی، بلے الٹا بلگی تے، سیدھا کانی ملگی تے کہ مردا بازیں کارے کتا بیتا، مارا بھی بے وقوف بنائینتگے بیتگے، ما بھی اودا نشتگے بیتگے، مارا سمجھتا بیتا کہ اے دگہ مردم بر سر اقتدار اتکگا بوتگا، نی اے واجہ شتر بی، نی ما ہمے جمپ جتا گوں ہمدا، ما گوں ہمے جمپا ہمودا پستگے، نی ما نزانے چطور در بیائے اور استے کئی گونا برے اور کئی ہمراہداری استے بکنے اور کئی استے گونا برے اور کئی گونا اظہار یکجہتی بکنے۔ مارا و مئے گورنمنٹ آف آسام نی ما انچیں مردمے چارگا کہ سچائیں قیادتی بہ بیت کہ آئی گونا استے ما ہمراہداری بکنیں۔ نی پسگا مارا واجہ ءَ پساری، پرچہ دل ءِ حال ءَ سوائے خدایا و کس نہ زانتی۔ ما لوگ بلکہ سچائیں مردمے، آشی آصف زرداری دزے، نواز شریف دزے، پلانی دزے، من گویا کہ دز واجہ دزے نہ، افضل واجہ ملک ءِ ماس بند کتا۔ نی من شمارا انسان کہ اے نی مخا گوشتہ بیتا، نی کہ ہر جاگہ کہ روے، نی ما کہ ہر جاگہ روے، ما شا واجہ تحریک انصاف ءِ جھنڈا سنگتا جال کنے۔ گوشی چیا؟ ما شا نا واجہ، ایدا کہ تحریک انصاف ءِ گپ نی نہ چلی واجہ۔ نی استے مرچی کہ واجہ مارا ہما حدا نہ رسینتا کہ نی ما وتی گپا ہوں جت نہ کرے کہ شرما چی مردما چی بگوشے۔ ہمے روگن ءِ قیمت استے 100 بیت، مرچی 300 ٹچ ہے۔ ہمے فکر نی مخلوق ءَ ما کجا جواب بدے۔ بلے یک چیزے عزیز ہے، من گپا توجہ کنا کہ یک چیزے دلا گوش بدارے۔ اے ہر مردم اندے اقتدار کئے، اندے شی من اقتدار شتریں مردم من، اے مستریں منافقی ہمشے کہ ما اقتدار کے با، ما وتی مردمان نہ گوشاں، وتی حکومت نہ گوشاں، وتی وزیر اعظم نہ گوشاں، وتی منسٹر نہ گوشاں، وتی وزیر اعلیٰ نہ گوشاں کہ من گوشاں واجہ، منی وزیر اعلیٰ واجہ فرشتہ ہے، منی منسٹر فرشتہ ہے، گڑا اشیا چی ہستی بے ایمان تریں مردم نیستے کہ ہستے آتی نہ کہ اقتدار آبی، آستے واجہ ہستے، وتی واجہ را واجہ گوشی، گڑا مستریں شیطان وتی مردم بگوش کہ وتی مردم کہ اقتدار آبی تو آ ہچ نہ گندی، تو آئی مردم بگو کہ شما بیا جلسہ ہے، بیا جلوس ہے، بیا ریلی ہے، بیا مردمانی حق گپے، گوشی واجہ ما نیائے گو، پرچہ ما اقتدار ہے، اقتدار کے ختم بی، واجہ فرشتہ جوڑ بنتے۔ ارے شما گڑا مستریں منافق شما بئے کہ دور اقتدار ءَ تو نیائے، وتی واجہ ءَ را تو نہ گوشے، وتی ملک ءِ سربراہ ءَ تو نہ گوشے، تو چیا ترا لالچ ءَ کہ ہستے، منا واجہ ہمدا چیزے رسیت۔ ارے لعنت بہ بی وڑے لالچ ءَ کہ آ وتی قوم ءَ را دھوکہ دا، آ وتی مردم ءَ را دھوکہ دا۔ تو عزیز من، آ وڑے لالچ ہستے، من لعنت دا کہ آ وڑے مردم ہستے، لالچ بہ بیت۔ گوشی کہ یک وڑے یک مردمے سلطان محمود غزنوی ءِ کرا ہستے یک چکورے ءَ، چکور کہ ہر دو آدی ہرگ بی، ہما شکاری ءَ سلطان محمود غزنوی ءِ کرا کہ ہما چکور کہ یار، گڑا سلطان محمود غزنوی آئی ءَ را جست کو، چی چکور ءِ قیمت چنچک ہے؟ آئی ءَ گو سک باز ہے۔ تو سلطان محمود غزنوی ءَ جست کو، اے چکور ءِ قیمت ہنچو باز ہے، ایشی یک مطلب آئی ءِ پاد بھی کمو لنگا، چوشی پاد بھی لنگی، تو ایشی قیمت باز کنگا ہے، گوشی ایشی توکا یک چالے ہستے۔ گوشی چال چی ہے؟ گوشی ایشی توکا ہمچی چالے ہستے، اے وتی یک جاگہ نندی، اے وتی آوازا انچو کنتے کہ اے دگہ چکور بھی ہستے، کاینتے گرفتے توکا، ما ہستے درسانا گرے ہستے برنتے۔ تو گڑا سلطان محمود غزنوی ءَ گو کہ ایشی قیمت ہمینچو کہ من ترا داتا۔ تو گڑا کرے مردماں جست کو، گوشتی واجہ، اے ہستے چکورے، یکے پادے لنگے، دومی ہستے تو آئی کہ انچو قیمت ہے تو بھاری قیمت ہے تو، اور ڈائریکٹ پدا ہما جاگہ ہما چکور کشتے۔ ہر وہدے چکور کہ کشتے، گڑا واجہ گو مردماں گو، گوشی تو انچو زر بھی داتا، انچو مرغ بھی تو چکور کشت، ایشی ءَ انچو پیسہ تو مفت ءَ داتا۔ گوشی شما نہ سمجھے، گوشی چی ءَ مارا سمجھے؟ گوشی ما شمارا انی سمجھائینا۔ گوشی اے چکور ہما چکورے کہ وتی براتانا وتی آواز ذریعہ کاری ہستے، ادا کشائینیتے، ہما مردم کہ وتی ہستے، قومانا کشائینی، قومانا برباد کنائینی، تو اے مردم چی ہستے کہ من گوشاں دنیا توکا ذلیل تریں مردم نے کہ وتی قوم منافقی آتا، قوم دشمنی آتا۔ شی وطن تو آزاد ہو چکا ہے، دل دماغ ہے غلام اب بھی۔ پیے ہوئے شراب غفلت، یہاں آب و کا سب بھی۔ ہمارے میکانے وطن کا خونی نظام اب بھی۔ کسی کسی کو جام شراب جائے، کسی کو پانی حرام اب بھی۔ غلط ہے تیرا نعرہ یہ ساقی، وہی شکستوں سے بوتلیں، وہی شکستوں سے جام اب بھی۔ منت وار واجہ۔ مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے، مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ عزت مند برات و واجہاں، شمئے دلا توکا چے است؟ سجینانی کمو۔ مولانا آیگا چہ پیسر استاد عبدالحمید گوادری مولانا نازینی دلگوش بکنتے۔ استاد عبدالحمید گوادری۔ بلوچستان تئی نامے، مولانا سلام، مولانا سلام، ہدایت الرحمان سلام۔ کم ایکو بدے یار۔ ہاں۔ ہلو۔ ہر حال ما جنزیں، تئی گوم ما گونیں، ما پشتا نہ کنزیں، تئی گوم ما گونیں، ما پشتا نہ کنزیں، تئی گوم ما گونیں۔ گوادر تئی نامے، مولانا سلامے، مولانا سلامے، ہدایت الرحمان سلامے۔ او دہکان و غریب و میدانی توارے، تو بات سلامت منی شیر دیارے۔ جی ہاں مولانا۔ دہکان و غریب و میدانی توارے، تو بات سلامت منی شیر دیارے، تو بات سلامت منی شیر دیارے۔ دھرنا تئی نامے، مولانا سلامے، مولانا سلامے، ہدایت الرحمان سلامے۔ بلوچستان تئی نامے، مولانا سلامے، مولانا سلامے، ہدایت الرحمان سلامے۔ پیداک کجا چی، روگا کجا گو؟ کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو؟ جست نہ بیتے، انشاءاللہ نینگو۔ پیداک کجا چی، انشاءاللہ۔ روگا کجا گو؟ ای جست نہ بیتے، انشاءاللہ نینگو۔ ای جست نہ بیتے، انشاءاللہ نینگو۔ سر بندر تئی نامے، مولانا سلامے، مولانا سلامے، ہدایت الرحمان سلامے۔ بلوچستان تئی نامے، مولانا سلامے، مولانا سلامے، ہدایت الرحمان سلامے۔ پیداک کجا چی، روگا کجا گو؟ ای جست نہ بیتے، انشاءاللہ نینگو۔ انشاءاللہ ای جست نہ بی۔ او پیداک کجا چی، انشاءاللہ نینگو، ای جست نہ بیتے انشاءاللہ نینگو۔ دنیا یا تئی نامی، مولانا یا سلامی، مولانا یا سلامی، ہدایت الرحمن سلامی۔ بلوچستان تئی نامی، مولانا یا سلامی، مولانا یا سلامی، ہدایت الرحمن سلامی۔ تئی فکر و گمان و تئی جہد سلامی، تئی نام ہی ملک پہ دژمن زامی۔ تئی فکر و گمان و تئی جہد سلامی، تئی نام ہی ملک پہ دژمن زامی، تئی نام ہی ملک پہ دژمن زامی۔ کوئٹہ یا تئی نامی، مولانا یا سلامی، مولانا یا سلامی، ہدایت الرحمن سلامی۔ گوادر تئی نامی، مولانا یا سلامی، مولانا یا سلامی، ہدایت الرحمن سلامی۔ مرچی اگاں عابد من تو کہ بترسی، باندائی تیابے ما چارگ ترسی۔ مترسے انشاءاللہ۔ مرچی اگاں عابد من تو کہ بترسی، باندائی نیلیں زرے ما چارگ ترسی، باندائی تیابے ما چارگ ترسی۔ جیونی یا تئی نامی، مولانا یا سلامی، مولانا یا سلامی، ہدایت الرحمن سلامی۔ سربندر تئی نامی، مولانا یا سلامی، مولانا یا سلامی، ہدایت الرحمن سلامی۔ اورماڑہ یا تئی نامی، مولانا یا سلامی، مولانا یا سلامی، ہدایت الرحمن سلامی۔ منتواریں۔ ببخشے چونکہ باز شپ پروگرام بیتے کہ میں آواز بھی کہ مجھے نشتہ، ببخشے۔ عزیز برات و واجہاں، مولانا نازینک بیت، نی چے لوٹے؟ شما ترستگئے؟ 5000 پولیس اتکا۔ فوج بھی پیداکے۔ شپا شمارا نندگی ہے۔ دم برتا شمارا۔ سجے شپا نندے۔ اللہ شمارا سلامت بکن۔ ما وتی باپردہ گوار و مات کہ ہرچی مئے پشتا نشتگاں، مارا درستاں چہ پیسر ہمایانی خیال ایں کہ آ لوگ ءَ یل داتا، مولانا ءِ مخلصی و ایمانداری ءِ وجہ ءَ چہ آ بھی اتکگاں، مئے پشتا نشتگاں، آیانی واسطہ بھرپور چاپ۔ مئے مات گوارانی کہ ادا نشتگاں، ما وتی براتاں چہ دستبندی کناں کہ کشا ہرچی اوشتاتا، اے کمو انگو بیایاں تاکہ آ شری سرا وت بننداں۔ ہرچی کہ پنڈال اے اسٹیج ءِ پشت سائیڈا منی سنگتاں کمو انگو بیایتاں۔ پشتا درو جاگہ بھی آلکیں۔ شما بیایتاں اے دیما۔ پیداکاں، پیداکاں، درو پیداکاں شما نیمگا۔ راہ بدیتے، راہ بدیتے، بلے پشتا رواں۔ شما بھی کمو راہ بدیتاں، پشتا رواں، بلے مولانا پیداکے پدا۔ بیا، بیا، شما منچو دیر کنے، شمارا وتا پدا مولانا انتظار ایں۔ شما مولانا لوٹے نا؟ بیا جلدی، در راہ پچ کنتا کمو کشا، پشتا بروتا، پشتا جاگہ استے بنندتا۔ 25 روچے کہ دھرنا ءَ ما نشتگیں، ما ادا یک سنگے بھی ادا چہ نہ سرینتا، دگہ جاگہے ءَ نہ برتا۔ ما ہما وڑا نشتگیں کہ مئے وت شا مثال داتا کہ اے پرامن دھرنا اے۔ و اے دھرنا ءِ وڑیں دگہ دھرنا نیست۔ ہمے سرکاری افسر کہ ادا شتگاں اتکگاں، ہمے وزیر کہ اتکگاں شتگاں، درستاں اے گپ جتا کہ شما وتی جائزیں حقوق ءَ لوٹگ ءَ ئے و شما کہ ادا نشتگ ئے، شما ہما وڑا نشتگ ئے کہ ایشی ءِ مثال ءَ ما پورے ملک ءَ بدییں، دات نہ کنیں۔ ادا پورے ملک ءِ توکا دھرنا بیتا۔ لیکن چوشیں دھرنا کہ شما نشتگ ئے، اے وڑیں دھرنا کسا نہ دیتا۔ دیتا شما؟ شمئے قائد ءَ چہ بغیر شما پاد کائیتا؟ شمئے قائد بگوشی صحب تک نندے، شما نندے؟ گڑا قائد ءَ لوٹے؟ بہتے شما دیما گپ بکن؟ اے برات ہرچی کہ اوشتاتگاں تہ دیما، ایشاں گوں دستبندی ایں، وت قطار بہ بنائیناں بوشتاں۔ ما واجہ ءَ توار جنگ ءَ آں، وتی تحریک ءِ قائد، اے دھرنا ءِ قائد، حضرت مولانا ہدایت الرحمان۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ منی دھرنا ءِ شریک عزیزیں براتاں، نوجواناں، کماشاں، مرچی مئے دھرنا ءَ 25 روچ الحمدللہ مکمل بیت۔ مئے 25 روچ مستقل مزاجی ءِ گوما، حوصلہ ءِ گوما، جرات ءِ گوما، و من بے حال بیتاں، منی عزیزیں غیرت مندیں گوار بھی موجوداں۔ من وتی گواراناں، ماتاناں گوں شما بریتاں۔ ما ادا بس ایں، بلے انگت تک آ گوشاں کہ جب تک ادا پولیس موجود ہے، ما نہ رہیں۔ من ادا پولیس شتگ، شتگ، شتگ۔ ہاں؟ آستے آستے روگا تک میں بے عزتی مبی۔ مارا 25 روچ ادا مکمل ہے۔ شمئے حوصلہ، شمئے ہمت، شمئے جرات، نوجوانانی جذبہ، الحمدللہ، 25 روچ ما مکمل کو، دگہ مزید ہمے قدر روچ بچتا، ما انگا تک حوصلہ تہا ایں، دم نہ برتگے، شما دم برتگے؟ مئے مطالبات چی آں؟ بلے ما شروع ءَ گپ ءِ اعلان ءَ کناں، اے گپ سر بہ بی، دو مردم ءَ سر بہ بی، دو مردم ءَ۔ اگاں ادا طاقت ءِ استعمال بیت، اگاں طاقت ءِ استعمال بیت مئے احتجاج ءَ، قدوس بیزنجو، حمل کلمتی ءَ قیامت تک معاف نہ کنیں۔ من چے گوشاں؟ اے دوئیں گوادر ءَ بگر تا کوئٹہ ءَ۔ حمل کلمتی اگاں ہمے قدا چالاک ایں، ما سرپدیں کہ دندہ ءَ کئے کنگا ایں۔ اے دندہ ءَ کئے کنگا ایں؟ ما زانیں، ما بیوقوف نہ ایں۔ حمل کلمتی سادہ مبی، ما تئی گوادر ءَ چینہ ءَ حرام کنیں۔ تو زنا بری و ذمہ بے، تو گو بابر، کمو دا طاقت استعمال دیا گو۔ ظہور بلیدی تئی سنگت، ظہور بلیدی ءَ کہ پلاننگ ءَ تئی، ظہور ءِ گوما، ظہور تو مئے کرا راہ دات کہ اشانا بٹ، کالی راہ دئے، تو پلاننگ کتا، ظہور گوشی منا حمل ءَ بڈتا۔ تو ظہور ءَ بڈ تو کنے کہ ہم شپا شما دوئین 12 بجہ بارے چے کنگا ئے، مارا بڈت نہ کنے۔ مارا نہ بڈے۔ اور گوادر ءَ تشدد بیت، گوادر ءَ ادا تشدد بیت، گوادر ءَ اگہ ادا آپریشن بیت، گوادر ءَ اگہ پولیس کشی بیت، گوادر ءَ مئے کارکنان سرا تشدد بیت، گوادر ءِ عوام سرا تشدد بیت، حمل کلمتی ترا معاف نہ کنے۔ اے گوشی بلکہ ما قدوس ءِ لوگا نشتگاں، من کس نہ گندگا ایں۔ شما گندگا ات ئے، نہ گندگا ات ئے؟ ما و سرپد ایں۔ تو مردمانا فون کنگا ئے کہ دھرنا بلی کٹی۔ من کرنل صاحب ءَ فون کتا، بلے دھرنا کٹی و کسا یل نہ دیا۔ تئی گوں تئی پت ءَ تئی کرنل ءَ شوہازیں، بیا دھرنا ءَ بعد وتی طاقت ءَ پیش دارے۔ مارا کرنل ءَ دھمکی دا کہ کرنل ءَ حمل فون کتا، کرنل ءَ کوتا بابر فون کتا کہ دھرنا چو بکٹی کس یل نہ بی۔ اے ادا نہ کرنل ءِ پت ءِ گوادر ایں۔ ما شروع ءَ ہمے گپ واضح کو، حمل باز معصوم بنگا ایں۔ لہتیں مردوشی نام ایشی مگر کہ پورا پیغمبر ءِ درجہ داری۔ ما اے سجیں کیل توکا دست حمل ءِ مانے۔ ما بیوقوف نہ ایں۔ پورے لیب ءِ تہا، اے پولیس کشی ءِ تہا، اے پولیسانی آرگ ءِ تہا حمل کلمتی ءِ دست مان ایں۔ شما چاپ کم بارے۔ چاپ انا، چاپ انا۔ شیم، شیم۔ کئی واسطہ شیم؟ کئی واسطہ شیم؟ کئی واسطہ شیم؟ ایشی بکر نمانا کس نزان۔ من اگر کس سرپد نہ ایں، تو و سعید ءِ لوگا، سعید ءِ لوگا فوجی پولیس شتا، تو آرڈر ایس ایچ او ایشاناں دا، نقلی آرڈر۔ ایس ایچ او آرڈر نقلی ایں، ہفتگی ءَ پد دوبارہ ایس ایچ او ایں۔ و آ روچے آرڈر چیے گا؟ چی نقلی بیتا۔ انشاءاللہ ما پدا متنبہ کن حمل ءَ، وتی سازشاں بند کن، وتی سازشاں بند کن۔ ما ترا تئی گوما مقابلہ مئے نئے، تو ہچ مقابلہ، تئی گوما مئے مقابلہ نئے، تئی حیثیت ہچ نئے مئے کرا، ہما ظالماں گوما مقابلہ۔ تئی گوما مئے مقابلہ نئے، تئی گوما مقابلہ نئے۔ تو وترا توکا میار، اگاں تو توکا اتکے، تو سازش کو، تو پولیس کشی کو، تو مئے دھرنا ختم کنائیں، مئے احتجاج ختم کنائیں۔ تو چی گوشے گوادر شہر انت، گوادر چوک و سڑکانی تا تو چکر ئے؟ وتی عزت ءَ کنے؟ مئے گوادر نوجوان ترا چماٹا پیستگیں جنا۔ جنے نہ جنے؟ او مئے سرا پولیس ءَ را دے، ما تئی عزت ءَ کنے۔ تو مئے سرا پولیس ءَ را دے، ما تئی احترام کنے، تو میر ئے۔ تو کسی میر نہ ئے، تو قوم غلام ئے۔ کسی میر نہ ئے۔ میر شما ہر چیز ترقی زر ئے، بس میر ئے۔ ما اے گپ ہمے واسطہ شما سجین معلوم بہ بی کہ پولیس ڈی پی او ءَ نیارتا۔ قدوس بزنجو عمل روزانہ ہورا، روزانہ یک جاگہ یا، روزانہ شپ روچ یک جاگہ یا۔ اے پولیس کیا آرتا مئے ترسینگا؟ کیا را داتا مئے ترسینگا؟ ہاں؟ اے دوئیں اگاں مئے یک کارکنے یا شمبے یک کارکنے، عمل کدی دماغا بیاری، مئے یک کارکنے تے پولیس ءَ جا، عمل تے ما جینے حرام کرے گوادر ءَ۔ بیا پدا گوادر ءَ، منی کو تئی بھی جنگ، جنگ، قبائلی جنگ، قبائلی جنگ۔ از ہر جنگ بھی تئی گوما۔ خاندانی جنگ، قبائلی جنگ، کجام جنگی گوشے؟ اگر یک کارکنے پولیس ءَ دست جا، ما تئی دپ پول، تئی دپ ءَ من پروشاں۔ یک کارکنے پولیس ءَ جا۔ مولانا قدم بڑھاؤ! مولانا صاحب قدم بڑھاؤ! جب تک بلوچ تنگ رہے گا، جب تک بلوچستان تنگ رہے گا، نعرہ تکبیر! نعرہ تکبیر! 25 روچ ءَ ما ادا احتجاج ءَ ایں۔ تو نیا ئے میا، مسئلہ ہچ نہ ایں۔ کودا بابر ءَ و بینگ ءِ کنٹینر و پیداکاں۔ نیا ئے میا ئے، بلے سازش و مکن ئے نا۔ شمے بارے اول روچ ءَ گوشتا ما گپ نہ جناں۔ اولی روچ ءَ شمے بارے ءَ ما سنگت بھی منع کتگاں گپ نہ جناں۔ بلے شما نیو بس کنتے نا۔ اکدا اے حدا میائے نا۔ اے حدا تک کو مرسے نا۔ ما تی پولیس سے کرنا ترسے۔ ما وا کپن پوش ریلی پہلا روچا کشتا، اے دنیا پیش داشتا، تی پولیس کجا؟ ما موت کرا نہ ترسے۔ پئی کپن پوش ریلی ما عمان چکر رگے واسطہ نہ گورا نہ کتا بوتگا۔ اے کپن ما لندن ءِ تفریح واسطہ ما گورا نہ بوتگاں۔ کپن ما ہمے واسطہ گورا بوتگاں، دنیا ءِ کوہ ایف I R چی اے؟ ایف I R ہم بس سیاسی کارکن ءِ و مئے سر ءِ تاج آں۔ ایف I R چی اے؟ ایف I R چے کناں مارا؟ آئی پولیس شتگا مئے گوار پشت نعرہ جنگا انت۔ او انشاءاللہ گرفتاری باندا بلی ریلی بی، گرفتاری پولیس شوقا پورا کنے۔ انشاءاللہ پورا کرنے، بالکل پورا ہی کرے۔ انشاءاللہ ما گرفتاری دیاں، وتی مالوک کو گرفتاری دے، ایس ایچ او، ڈی پی او، ڈی سی، ڈی I جی وتی دروازگا، وتی کمرہ سجینا کالی بکنا۔ منی پورا قوما گو ما کائیں بسنبال ہوتا مارا پدا۔ بسنبال۔ تاکہ دے کول منا کہ ما گرفتاریا چہ نہ ترسیں۔ مولانا! مولانا! مطالباتاں ٹرالر دریا چہ برو، بارڈر ءَ پچ کن، کوسٹ گارڈ کرا مئے گاڑیاں آیاں واپس کن، اے چیک پوسٹانی سرا تذلیل ءَ بند کن، منشیاتانی اڈہ ءَ ختم کن۔ ادا کہ دریا ءَ مئے ماہیگیر رواں کہ دارنت کہ واجہ پیداکاں، شما دریا ءَ مرێتاں، اے سلسلہ ءَ ختم کن۔ اے مئے مطالبات پرامن، ما پرامن نہ ایں۔ ما چکدر نام بگرے، آئین، آئینی، آئینی۔ نی ما آئین نام نہ گریں، بس مارا۔ چکدر نام بگرے کہ ما ریاست ایک قدم نہ گوشتا اللہ مننے، ایک قدم ریاست مننے کہ ما یکمی ایمان آرگا ادا۔ کہ ریاست سرا ایمان کاریں، ریاست ایمان کاریں، ریاست ایک قدم اللہ ایمان آرگا گپ منا جتا ادا۔ انکا شمارا باور نہ کن۔ ملک زانا ما پروشتا۔ 71 ءَ پاکستان دو ٹکر، یک بلوچے بیار، یک بلوچے گون بیتا، یک بلوچے گون بیتا، 71 ءَ پاکستان پروشتا، یک بلوچے نام بدے۔ ما بار بار گوشتا کہ یہ جو پاکستان ہے آجی موجودہ، یہ قائد اعظم رحمت اللہ علیہ کا پاکستان نہیں ہے، یہ جنرل نیازی کا پاکستان ہے، جنرل یحییٰ خان کا پاکستان ہے۔ یہ دو ٹکڑے ہو گیا، ایک ٹکڑا وہاں چلا گیا، ایک ٹکڑا یہاں۔ قائد اعظم کا پاکستان تو دو ٹکڑے تو نہیں تھا۔ یہ جنرل یحییٰ خان کا پاکستان ہے، قائد اعظم رحمت اللہ علیہ کا پاکستان نہیں ہے بھائی۔ بلے یک مردمے یک بلچے بچلے زمین نگر رو، آ کیس کن لڑی کہ منی یک بالشتے زمین چیا شو؟ شما نیم ٹکر پاکستان دا، یک منٹے واسطہ جیلا نہ شتا، یک منٹے واسطہ کس جیلا نہ شتا۔ منٹے ہے۔ گوشو باقی ترسینا کہ بغاوت مقدمہ ما مشرف، جنرل مشرف، بلوچانی قاتل، پشتونانی قاتل، مہاجرانی قاتل، سندھیانی قاتل، پورے پاکستان قوم قاتل، فوج ہیرو ہے۔ مشرف فوج ہیرو ہے۔ آئیں بھائی دنیا کجا ملکا نہ میری نہ زندگی، تا تا وقت سرت نہ کن۔ ہیرو، فوج ہیرو۔ گوشی بلکہ ما شمارا ترسینا بغاوت مقدمہ، فلاں مقدمہ، غداری مقدمہ، فلاں ایف I R, فلاں گرفتاری، ما ترسیں۔ اور شما میں ایف I R کو ما وتی کارا، وتی جدوجہد ما یل دیں، وتی تحریک یل دیں۔ ما استے حوصلہ ما پست با۔ شما مارا گرفتار کنے، جیل کنے، چی کنے؟ چی کنے شما؟ نی مئے کرا دگہ ہچ نہ بچتا کہ ما شنا مئے کرا چی برو تو سچے شما لوٹتگا۔ مئے کرا دگہ ہچ نہ بچتا۔ اے بلے بلوچستان مئیگے، اے سرزمین مئیگے، اے معدنیات مئیگا، اے گوادر مئیگے، اے کسی، انچو کہ شریف گوشی، کسی پت میراث نہ۔ او شریف، شما دمبرتے؟ باندا ریلی ہے۔ اچھا، دگہ گپے زی من بے حال بیتا۔ من کراچی ء یک سنگتیا فون کو زی، گوشی 25 کروڑ کلدار مختص کتگے لاتے سوشل میڈیا و اخبارات کالم نگار لاتینا داتگے کہ بگو یک کمپین چلائنے کہ پورے تحریک خلاف اشی ناکام کنگے اور پروپیگنڈا کنگے 25 کروڑ کلدار ایر کتگے ہو۔ کالم نگار گوشتے شما کالم بلکے، داتی فیک I D social media بنائینے، پروپیگنڈا کنے۔ بلے 25 کروڑ بہت کم ہے، 25 ارب بھی رکھو، انشاءاللہ تمہیں جینے نہیں دیں گے۔ کل لہتے کالم نگاراں لکھگ شروع کتا۔ لہتے بقراط و سقراطاں سوشل میڈیا شروع کتا۔ نشتگاں لوگا سقراط کہ کرنا چاہیے، تو بیا ہمدا من کرے ہر نہ لوٹاں، بازی نہ کناں۔ نیشن حساب و کتاب ما تو گریں۔ حساب و کتاب کننے نہ کننے؟ نی حساب و کتاب کننے۔ انشاءاللہ حساب و کتاب گوشاں بی کہ واجہ تو 40,000 ایکڑ مالک ہے، چیا مالک ہے؟ مئیگا 100 فٹ زمین نے، یک یک واجہ شی تحصیل گوادر ءَ 40,000 ایکڑ فلانی ہے واجہ کے۔ غریب ءَ ودا تو مستر کتا کہ ما مزن بہ تو پدا بدیے انتر دے گا نہیں تے۔ تو شرط کہ زمین نہ بدے داتک پیسے دیے بلے ناکو چاور۔ اچھی ما ملت غریب زمین والا انچوشی ہو سکتے کہ میں ایکڑ بدے اس بزی پیسے دیے برو چاور، ما ایکڑ واسطہ داتے پیسے دیے۔ شما دم برتگے؟ ترسگا ئے؟ پولیس اتکا؟ بلے آتے پولیس شو نہ شو؟ آسیڑے، آسیڑے۔ پشتے شتا؟ آنے میں شتا؟ ہاں؟ ہمدا گراؤنڈ توکا ایشی۔ انشاءاللہ باندا مئے ریلی بی، باندا مئے ریلی ہے، باندا بیگہ انشاءاللہ مشورہ کنے کہ ما گرفتاری ہے کہ شوق پولیسا یا عملہ ایشانی خواہشاں پورا کنے۔ انشاءاللہ ایشی خواہشاں پورا کنے۔ گوں ہزاراں مردماں گوادر تھانہ ءَ ما گرفتاری دئے۔ بلے باندے احتجاجی ریلیا چہ بعد تیار ہے شما؟ گرفتاری دئے گا سچے تیار ہے؟ آئے گا تیار ہے؟ ظہور کجا ظہور؟ ظہور بھائی ترا ناکام کت ناکو۔ ناکو بارے ظہور ٹپی۔ عمرہ؟ ترا پاکستان ءَ پیر کتہ کپ شینا۔ باندا مئے 3 بجہ ریلی ایں۔ انشاءاللہ 3 بجہ سجن جاوید کمپلیکس ءَ سر بیتاں۔ او باندا ہما ریلی بی، ہمے باندا ریلی ءَ مرچی گپ باید مزن، بلے مرچی جنان شرا دار مان کتگے۔ حسین یکمی گوشتے، بلے ما کدی گوشی وتی دپائی گپ مزن، بلے مرچی بلے بجن شتر۔ ہمے ادارہ و انتظام صوبائی حکومت مرچی باندے ریلی کہ میڈیا رو کہ اکریں بلائیں ریلی، اشان دار شری سر مان بی باندا۔ خوف زدہ، باندا خوف زدہ کتگا۔ اکدیں بلائیں ریلی باندا بی انشاءاللہ۔ سنی دماغ ٹکانے باندا کہتے۔ او دھرنا بی مئے ختم۔ نہ بی، دھرنا بی مئے ختم۔ پولیس کشی کنا شر، پوج کشی کنا شر، اے و کسانیں کرنلوک کا قمر باجوہ ءَ ہوں بیارے، دھرنا ختم نہ بی۔ دھرنا مئے ختم، مئے دھرنا ختم نہ بی۔ جب تک مات ہمے قدم مئے گوارا ہوشی ما باندا ریلی ءَ کائیں گوں، باندا ما مقابلہ کتا مردین ءُ جنین۔ جنین ءَ ہما روچی گوارا شما کتا ریلی، باندا اشانی مردینانی امتحان ءَ۔ شما کائے، شمارا حساب کنا کہ ما باز بیتگیں۔ شما باندا لوگا بیتا، ما چاراں شمئے براتانی تعداد چکدہ بی۔ اگاں سئے گنا نہ بوتاں، وتی لوگ ءِ کباٹ ءِ گدم بدیتے بلی شودنتے۔ شریں گوارا، گندے شمئے تعداد ءَ چہ مردینانی تعداد اگاں کم بیتاں، گوں وتی گداں، وتی آنڈوا چیزاں تیار کناں شریں۔ او بچا یک مردینے باندا لوگا مبی۔ اگاں لوگا بی گلینتے، دروازگا بند کنے گلینتے۔ باندا لوگا مردے آدم یکے لوگا مبی۔ اگاں یک مردینے لوگا بیت، مئے گوارا یہ سریگے سرا دینتے۔ او گوارا، او گوارا انچوشے؟ گوارانی آواز اشکنگا؟ بارے۔ باندا محلہ ورگاں بگراتے گوارا۔ باندا 1 بجہ شا فارغ کنے۔ ورگاں محلہ گرادتے۔ محلہ راہ دیتے۔ شاباش، 60 والا مرچی حیران ہے۔ 60 لوگ نہیں ہے۔ ایسے لائٹاں برز کنے، لائٹاں برز کنے۔ آ استاد سوموی صاحب۔ دمبرتگے؟ ترسگائے؟ 5000 پولیس اتکا؟ فوج آئے گئے؟ بلی کئے؟ باندا ریلیا تیار ہے؟ باندا ریلیا چکا مردم کئے؟ چکا کئے؟ باز کئے؟ باندا انشاءاللہ۔ 1 لکھ کر دے، 1 لکھ۔ باندا گوادر شہر ءَ ہمے قدم مردیں آدم و جوانا یکے باندا لوگا مبی۔ باندا گوادر شہر ءَ مئے برات و گوارانی ذمہ داری ہے کہ جاوید کمپلیکس ءَ وتی براتان استقبال بکناں۔ ہمے قدر ڈنا چہ کئے گوادر شہر ءِ براتانی و نوجوانی ذمہ داری ہے کہ ڈنا چہ آؤکیں وتی براتانی استقبال بکناں۔ کنے نہ کنے؟ ساری ہمودا بوشتے، مارا یقین انشاءاللہ 50,000 گوادر شہرا چہ کئے۔ انشاءاللہ۔ 50,000 کئے نہ؟ پیسرا مئے 50,000 ءَ گپ بیتا، مرچی واجہ مئے واسطہ کار کتا۔ ما شکریہ ادا کناں آئی جی پولیس ءِ، ما شکریہ ادا کناں قدوس بیزنجو صاحب، نالائق وزیر اعلیٰ صاحب ءِ۔ عبدالقدوس بزنجو نالائق اعلیٰ، وزیر اعلیٰ انا۔ بلے اعلیٰ، نالائقانی مستر۔ بلے قدوس بزنجو نالائقانی مستر ہے۔ ایشاں مئے گوما تعاون کتا مرچی ماشاءاللہ۔ ہما برات کہ گوشتے مرچی کائیں باندا کائیں، آؤنے پاد کتگے وابا۔ باز شکریہ ادا کنے ما ایشانی۔ او باندا مارا یقین ہے مئے 1 لاکھ، 1 لاکھ مردم باندا انشاءاللہ کئیت انشاءاللہ۔ کئے نئے؟ کئے نئے؟ بلے ما چون بئے پرامن بئے نہ بئے؟ مئے طاقت پرامن ہو۔ مارا ہر حال ءَ پرامن بئیگی ہے۔ ہر حال ءَ پرامن بئیگی ہے۔ اگاں بالفرض شما وعدہ کنے، اگاں بالفرض کجام بھی سازش ءَ منا گپت، چلو بند کتے، برتے وتی سرا جتے۔ بلے باندا ریلی ہر حالا بی۔ باندا اگاں من بند بیتاں، واجہ حسین واڈیلہ ءِ قیادت ءَ ریلی بی۔ مئے ریلی ضرور بی۔ ہر حالا مئے باندا مئے ریلی، باندا ریلی ہچ صورت ءَ مئے ریلی قضا نہ بی۔ شریں، پرامن، جمہوری، آئینی، قانونی کہ مئے پر راہ کہ ما اختیار کتا، ہر حالا مئے ریلی باندا پرامن ہے، ہمے قدر طاقت بے آزمائے نا، ہمے قدر طاقت وتی جمع بکنا، ہمے قدر پولیس جمع بکنا۔ باندا ای 5000 انتی پولیس انی مئے کرا جماعتا، باندا ای مئے ریلیا کایا۔ باندا ای پولیس مئے ریلیا کایا۔ باندا مارا یقین ہے ایف سی والا ہم وتی وردیا کشا مئے ریلیا کایا انشاءاللہ۔ مولانا کا ایک اشارہ، مولانا کا ایک اشارہ۔ جزاک اللہ۔ شمے جذبہ ہمیشہ، انشاءاللہ ہمیشہ شمے جذبہ، شمے جنون، شمے حوصلہ، انشاءاللہ مارا کس شکست دات نہ کرے، ما شما کامیاب ہیں۔ و انشاءاللہ مئے کامیابی مقدر ہے۔ اے کہ ظالم کہ پریشانانی ذہنی پاگل بنتگانی گوادر ادارہ، پاگل بنتگا، پاگل۔ چنی دماغ ٹکانے آئے گا نہیں کہ منی چے بکنے۔ اشانی دماغ ٹکانے نہیں۔ نی اشان کو گزارش ہے کہ انچے انی مرچی شپا گولی بورے، بلے باندا اشایا بعد بلے پاد کائے شما۔ تاکہ سکون شما بے۔ یا انچیں گولی بورے باندا اشایا بعد پاد آئے، یا انچیں گولی بورے بلے قیامت روچا پاد کائے۔ تاکہ ٹینشن ہے بچے، روزانہ شما ٹینشن ہے۔ نیدا اکدیں بلائیں مجمع، مجمع دیما آئی جی اصل دہشت گرد مئے بلوچستان ءَ، اے گوادر پولیس ءِ قصور نہ۔ سعید ءِ لوگ ءَ بھی چاپا جنگا، آئی جی پولیس ءَ گوشتا ہر حال ءَ برو سعید ءِ لوگ ءَ چاپا جا۔ او انی بھی آئی جی پولیس ءَ کہ گوادر ہرچی میری بلے میری، ہمے قدر بدامنی بھی، بلے بدامنی بھی، بلے پلانیا بگر۔ بلے آئی جی پولیس زانے کئے؟ بلوچستان ءِ مستریں دہشت گرد، ساہیوال ءِ چکانی قاتل، ساہیوال ءِ چکانی قاتل۔ شمارا عمل نہ، عمل ءَ باز یک مکسکے جنگ ءَ ترسی تو عاشق قاتل۔ ہاں۔ آیا ہما کہ شمارا یاد ہے کہ نہیں، گاڑی ءِ توکا سئے چک مات، پت ءِ مات ءِ دو چکاں گوں گاڑی ءِ توکا فائرنگ کت ءُ کشتنت ءِ ساہیوال ءَ۔ ہمے مرد بیتا ہو انی آئی جی۔ اے واجہ گوشی بلکہ بلوچستان ساہیوال ہے، میں لوگوں کو ماروں گا، بچوں کو ماروں گا۔ یہ ساہیوال نہیں ہے بھائی جان، یہ بلوچستان ہے، یہ گوادر ہے، یہ مکران ہے، یہ ساہیوال نہیں ہے۔ پھر اگر تمہیں ساہیوال کا وہ قصہ دہرانا ہے، پھر ہمارے بلوچ بھائیوں کو استعمال مت کرو، خود آ جاؤ، پھر تمہیں دکھائیں گے کہ ساہیوال کے بچے مریں گے یا تمہاری کیا حالت ہوگی۔ پھر تم خود آؤ، پھر تم خود آؤ، خود آ کے یہاں گوادر بیٹھ جاؤ، ہمارے بلوچ بھائیوں کو استعمال مت کرو۔ جو سب سے بڑا دہشت گرد ہوتا ہے بلوچستان میں، اس کو تعینات کیا جاتا ہے۔ جو سب سے بڑا ڈاکو ہوتا ہے، جنرل ٹکا خان، مشرقی پاکستان ءَ اودا بنگالیانی قتل عام کو، پدا ادا ات جنرل ٹکا خان گورنر نہ کو بلوچستان ءَ کہ شری سے قتل عام کا، انچو کہ اے آئی جی ہر حالا منشیات فروشانی باریا کورے۔ ما بی این پی عوامی ءِ قائد سینئر رہنما سعید فیض ایڈوکیٹ ءَ خوش آمدید گوشیں کہ آ آئیگا ایں، دیر آید درست آید۔ ما گوادر پولیس ءِ شکریہ ادا کریں، کم سے کم ایشانی حرکت ءَ چہ سعید فیض مال مجاہد و اتکا۔ بابا گلاٹی۔ اگاں ما بزانتیں کہ اے ڈول ءَ مئے لیڈر کایاں، ما گوادر پولیس پرماتگ ہفتگے ساری اے ڈول ءَ کتے۔ گوادر پولیس ءَ شکریہ ادا کریں کہ گوادر پولیس ءُ عملہ مئے گوادر ءِ لیڈر ءَ یک جاگہ کنگا ایں۔ و انشاءاللہ اگر گوادر پولیس ءِ تعاون ہمے جاری بہ بی، گوادر پولیس ءَ ہمے ڈول ءَ مئے گوما تعاون کو، اگر عملہ ہمے ڈول ءَ تعاون کو، قدوس بیزنجو ہمے ڈول ءَ تعاون کو، مزید لاپتہ لیڈر اوں کایاں انشاءاللہ۔ اگر ہمے ڈول ءَ مئے پولیس ءِ تعاون جاری بہ بی، اگر ہمے ڈول ءَ گوادر پولیس ءِ تعاون جاری بہ بی، مئے دگہ لاپتہ لیڈر بھی کایاں۔ شما دم برتگ ئے؟ شپا ہمدا ئے؟ شما سجے شپا ہمدا ئے؟ مئے لات گوہاراں زرت چیزانے، گوہاراں انی سجے بسترا وتی آرتگاں۔ او گوہاراں چلم و چلم، چلم دو دو لٹ آرتا۔ چلم یک لٹے بھی دو دو آرتے۔ دو دو لٹ آرتا گوہاراں۔ چیچا؟ یک چلم میں دو لٹ۔ تیارا چکا لٹ ما۔ پولیس ہمے گوہارانی چلم میں لٹ دیتا شتگا۔ انگہ سرکل بہ نہیں۔ اے سرکل کندے گوہارانی سرا بہ لگی۔ ہاں؟ پولیس والانی سرا بہ لگی۔ پولیس والانی سرا۔ آئی جی سرا جننے۔ جزاک اللہ۔ انشاءاللہ ما شما پرعزم ایں، حوصلہ تہا ایں، ہچ خوف مئے شمئے دلانی توکا نے۔ او حوصلہ توکا مرچی دعا ہم بکنے، باندا وتی ریلی ءِ تیاری واسطہ دعا بھی کنے، مئے گوہار مات بھی دعا کنگا لوگانی تہا۔ او انشاءاللہ باندا ہما عظیم الشان ریلی ءِ ما منتظر ایں۔ باندا 3 بجہ جاوید کمپلیکس ءَ حق دو بلوچستان کو ریلی انشاءاللہ 3 بجہ بھی باندا۔ شما گندے او مئے بزرگ، مئے نوجوان گندا کہ ریلی بارے رپورٹ پچے کہ مئے ادارہ ما واقعہ چہ 3 روچ ساری زانا کہ 3 روچ رند چے بیگا ایں۔ تئی حالا آنی مرچی زانا کہ باندا 3 بجہ چے بیگا ایں۔ باندا 3 بجہ چکر مردم آئے گئے، اشاں دیری رپورٹ بنائینتا۔ چو مذاق ءَ گوشاں کہ 60 لوگ تھے۔ آئینی دل صحیح ہے۔ آخری جزاک اللہ، جزاک اللہ۔ اقبال شاہزئی صاحبہ، اقبال شاہزئی صاحبہ، ما شکریہ ادا کریں۔ اقبال شاہزئی صاحبہ 10 کوچ پنجگور مردمان داتا کہ پہلے کار۔ اور چیزیں بس کیچ مردمان داتگے کہ بیائے ریلیا۔ اور سچے کوچ مالک بھی فون کتگنتے کہ ہمیں کرا مردمان بس لوٹی بہ دیتے۔ ما اقبال شاہزئی ءِ شکریہ ادا کنیں کہ آئی ءَ مئے گوما تعاون کنگ ءَ انت۔ ہمے کرا دگہ ٹرانسپورٹ مالکان ءَ آیانی بھی ما شکریہ ادا کنیں۔ انشاءاللہ ہمے جذبہ، ہمے جنون، ہمے ولولہ گوما انشاءاللہ باندے تاریخی ریلیا دنیا گندی، بلوچستان ءِ ظالم ٹولہ بھی گندی۔ پاکستان ءِ نشئی حکمران بھی گنداں، بنی گال ءِ تریاکی بھی گنداں، ادے جرنیل بھی گنداں۔ سچے انشاءاللہ باندے ریلیا ناراض بلوچانی ریلی باندا ہو، ناراض بلوچانی باندا ریلی باندا 3 بجا۔ ما ریاست ءِ خلاف نہیں، ما عمران خان ءِ خلاف ایں، ما قمر باجوہ ءِ خلاف ایں، ما چیف جسٹس ءِ خلاف ایں، ما قدوس بزنجو ءِ خلاف ایں، اشانی ذہنیت ءِ خلاف ایں، اشانی رویہ ءِ خلاف ایں، اشانی ظلم ءِ نظام ءِ خلاف ایں۔ ما ریاست ءِ خلاف نہ ایں، ما اے سئیں ظالمیں، جابریں، سئے کہ چیف جسٹس آف پاکستان انصاف نہ داں۔ چیف آف آرمی اسٹاف سیکورٹی نہ داں، عمران خان مارا سہولت نہ داں۔ سائن ہمیشہ نا، ہمیں سائن نا، ما ہمیں سائنانی خلاف ایں، سائن شر چیزانی ما خلاف ایں، ما ریاست خلاف نہیں۔ اور یہ باندا سائن انشاءاللہ براہ راست اسلام آباد چی باندا 3 بجے میں ریلیا چارگا انشاءاللہ۔ ہوگا، ہوگا، ریلی ہوگا۔ ہوگا، ہوگا۔ ہوگا، ہوگا۔ ریلی ہوگا۔ ہوگا، ہوگا۔ پاد پہ، پاد پہ، سعید فیض صاحب استقبال۔ سعید فیض آئی سنگتانی استقبال پاد آتا۔ انشاءاللہ۔ آباد ءَ بی این پی عوامی ءِ واجہ حمید اتکگ یکجاتی کتگی۔ آل پارٹی ءِ کنوینر جاور مجاہد و گروپ فوٹو کشگا آیاں۔ و انگت تک مئے ماتانی یک مزنیں تعدادے پشتا، اسٹیج پشتا موجود ایں۔ تو آیاں وعدہ کتگ۔